Donc, chapitre du Nombrement pour les élèves de troisième année. Allez, je commence par la première activité. Combien peut-on former de mots de deux lettres avec les lettres A, B et C? Combien peut-on former de mots avec les lettres A, B et C? Avec les lettres A, B et C. Combien peut-on former de mots avec les lettres A, B, C? تسعة كيفاش؟ المنتهية قالت تسعة ما فهمتش أنا كيفاش تسعة هذايا؟ أنا تروى من الأول في البرومي لتر يا إما يكون أ يا إما يكون بي يا إما يكون سي في البرومي شوا ومن بعد وراء الأ شنو ينجم يكون؟ ينجم يكون أ مرة أخرى؟ نورمال يتعاود الأ؟ نورمال خاطر هو ما قالش ديفيرون قال former de mots de deux lettres avec les lettres A, B, C, mais ma cale différent. Donc, il bien. Donc, le premier choix, il y a A. Qu'est-ce qu'on va faire? Il y a B et il y a C. Oral A, sinon, il y a A, il y a B et il y a C. Oral B, il y a A, il y a B et C. Oral C, il y a A, il y a B et C. Donc, à quoi t'égale N, il y a N c'est égal à 3 fois 3. Où il y a 3 au carré, où il y a égal à 9. Vous êtes d'accord avec moi? Donc le nombre des cas possibles est égal à 9. Je passe à la deuxième question. Combien peut-on former de mots de 5 lettres avec les lettres A, avec les 26 lettres de l'alphabet? خلود قالت 26 بوسون 5 كالكيل هذاك شنو هذي دونك اخزر لي المرة الأولى قداش عندي من بوسيبيليتي 26 بوسيبيليتي عندك أنت البنات سكروا الميكرو ما تهل الميكرو كي تبدا باش تتكلم عندنا 26 لتر هكا ولا دونك باش نحط لي 26 لتر من الاول وراك ال 26 لتر هذوكم شنو باش نلقاو زاد 26 لتر غادا تنجمو نعاودو ثم ريبيتيسيون ديجا دونك دونك لهنا ثم 26 بوسيبيليتي ورا ال 26 بوسيبيليتي ثم 26 بوسيبيليتي اخرين ورا ال 26 الاخرين ثم 26 اخرين ورا ال 26 ثم 26 ورا ال 26 ثم 26 دونك سي 26 فوا 26 فوا 26 فوا 26 فوا 26 5 فوا اي دونك كيما قالت خلود سي 26 على بوسونس 5 واللي هو العدد الكبير هذا زافي كومبلي Troisième question. Combien peut-on former de mots de 5 lettres avec les lettres A ou B ou C? On a combien de lettres? On a 3 lettres. On a 3 lettres. 3 lettres autres. On a 3 lettres. On a 3 lettres autres. On a 3 lettres autres. On a 3 lettres autres. Donc 3 fois. Appuissant. 3 fois. 3 fois 3 fois 3, 5 fois. Donc c'est 3 à la puissance 5. Vous êtes d'accord avec moi? C'est 3 à la puissance 5. Donc c'est 3 à la puissance 5. C'est clair? C'est 3 à la puissance 5. Hein? Soit E, l'ensemble qui contient les éléments A1, A2, A3 jusqu'à AN. C'est clair? Un ensemble a N éléments. Et P est entier naturel non nul. P à puissance N. Le nombre.
le nombre de péuplés, d'éléments de eux, et l'entier, le nombre de péuplés, d'éléments de eux, et l'entier, quoi? Qui m'a dit que je suis un homme? قدامي ثم عشرة هكا ولا انتم عشرة قدامي هكا ولا منكم انتم العشرة اللي قدامي هذا الانسامبل ديجا نتاعي كي كونتيان 10 بيرسون اذا ذكر بك مو منكم انتم باش نختار مثال 3 دونك باش نختار باش نقول انا باش نختار تريبلي اوكي تريبلي بدل ما 3 لو شوا دو 3 باش نختار تريبلي مثال نختار نهى نختار خلود ونختار حمزة سي تان تريبلي نهى باش نختارها الأولانية باش نعطيها دينار خلود باش نعطيها ألفي وحمزة باش نعطيها 3000 دونك لوردر انترفيان مش كيما تكون نهى من الأول مش كيما تكون من الأخر مش كيما تكون في الوسط دونك لوردر انترفيان كي يبدا تريبلي لوردر فيه انترفيان كي يبدا لوردر انتر نختار ثلاثه ولوردر انترفيان فيه يقولوا نسموه تريبلي تسمى تريبلي كي يبداو ثلاثه تسمى تريبلي كي يبداو اربعه يولي 4 اوبلي 4 اوبلي vous êtes d'accord avec moi يولي 4 اوبلي c'est clair pour tout le monde اوكي يوليو 10 نختار من 10 نختار 8 ولا 7 ونوليو 7 اوبلي اوكي ainsi de suite Vous avez compris. Mais je ne sais pas si vous avez compris. Maintenant, l'ordre intervient. L'ouel, l'ouel, le thé, le thé. Mais je permutation de position. Vous avez compris? Bien. Donc, je vais vous dire. Je vais vous dire 3. Quand est le nombre de cas possible? Je vais vous dire 3. Je vais vous dire 1 triplé. Je vais vous dire 10 à l'écoutez. Je vais vous dire 1 triplé. Un triplé. Combien de possibilités vous avez? 10 plus 3. Marloula, un des 10 possibilités, n'achetar chers l'aouar. Personne l'oulène. On va dans les 10 possibilités, n'achetar personne l'oulène. On va dans les 10 possibilités, n'achetar personne l'oulène. Donc, on va les 10 fois 10 fois 10. Donc, c'est 10 à la puissance 3. Donc, c'est le retard de l'oulène. لهنا نجم مالا انا نختار نهاية من الاول وتاخذ دينار ونعاود نختار نهاية مرة اخرى صافا نعطيها دينار مرة اخرى باش نعطيها 2000 وبعد نعاود نختار نهاية مرة ثالثة ونعطيها 3000 نورمال نعاود نفسها خاطر ما قاليش سون ريبيتيسيون قال افيك ريبيتيسيون اوكي معناها مش لازم يكونوا ديفيرون ينجم نقولوا كيف كيف الكاب ده كيف كيف يتعاود عادي صباح حمزة دونك يعطيك الصحة دونك لو نومبر دو بي او بلي ديليمون دو او اي لونتيي ان على بوسونس بي لو نومبر دو بي او بلي ديليمون دو او اي لونتيي ان على بوسونس بي هذا لو نومبر دو بي او بلي ديليمون دو او اي لونتيي ان على بوسونس بي البي قداش من واحد باش تختاروا عدد اللي باش تختارهم والان هو النومبر توتال فهمتني او منكم انتوما حمزه منكم انتوما 10 قدامي 10 انا باش نختار 15 من واحد نجم السعر نختار 15 كيفاش من 10 تختار 15 نورمال النجم خاطر النجم العاوده فيها معاودة الحكاية دونك من 10 نختار 15 عادي اعطيني النومبر دي كا بوسيبل قداش؟ لا دي 10 دي مزيانة تحفو انا شبيش نقص هو شنو كان الميساج لهنا؟ لهنا كومبيان بوتون فورمي دو مو دو 5 لتر افيك ا بي سي واك كتبنا لك 3 لا بوسونس 5
ولهنا هاكا حابين لك لهنا حابين نقول لك هاكا الان اقل من بي لهنا فهمت ولهنا هاكا عطيني ديما الان معناها البي اكبر من الان اشتغل الان اكبر من البي اما لهنا الكا هذه عرفت نزيدوا فيه كيستيون سي باش نلفت انتباه التلميذ اللي راهي الان نجم تكون اقل من البي عادي اوكي منكم انتم 10 نجم نختار 15 حاجه عاديه على الاخر اوكي وقتها تولي 10 بيرسون على بوسونس لو بوسونس اشوا قداش نختار نختار 15 دونك سي 10 على بوسونس 15 سي كلير بور تو مون است كو زافي دي كيستيون بوزي فوالا دونك تو سكو جي دون سيت بارتي Allez, je mets, on passe à la deuxième partie. Combien peut-on former de mots de deux lettres avec les lettres A, avec les lettres A, B, C? Combien peut-on former de mots de deux lettres avec les lettres A, B, C? Avec les lettres A, B, C. دونك قداش عندنا من لتر احنا A B C هكا ولا A B C اي ورا ال A شنو ينجم يكون B و C اها ما عاودش ال A مرة أخرى مرة ما عاودش السيد ال A مرة أخرى خاطر هو قال لنا ديفيرون بما انه قال لنا ديفيرون دونك ورا ال A ما ينجم يكون كان B و C ورا ال B ما ينجم يكون كان A و C ورا ال C ما ينجم يكون كان A و B Mais le nombre de cas possibles, c'est 3 fois 2. Ou il y a égal à 6. Je ne sais pas 3 fois 2. Je ne sais pas 3 fois 2. Quel est le maintenant? On note par arrangement 3, 2. Je ne sais pas l'arrangement. Juste, c'est une notation. ما هو احنا من ثلاثة من ثلاثة من ثلاثة ذوما اخترنا زوز هكا ولا هذيك نسميوها ارانجمون 3 2 جو بونس سي كلير بور تو الموند هذيك تسمى ارانجمون 3 2 سي كلير بور تو الموند سافا بيان جو باس ميتنون ا لا دوزيام كيستيون كومبيان بيتون فورمي دو مو دو 4 لتر ديفيرون Avec les 26 lettres de l'alphabet. 104. 104 de demain, juste à ta. Ah, t'as un nest à qui me l'élève, hein? 104 000 peut-être. Ça, c'est une flarbe. Là, je fais là. Croque. Tout à fait, tout à fait, tout à fait, tout à fait. D'ar, collège carré, toi, la cadre. Vive Mohamed. Mais il y a une possibilité. Il y a 26 possibilités. Vous êtes d'accord avec moi? Il y a 26 possibilités. Même si il y a 26 possibilités, il y a 25 possibilités. بعد يقعدونا 25 possibilités ومن بعد 25 possibilités شو يقعدنا 24 possibilités ومن بعد 24 possibilités شو يقعدنا يقعدونا 23 possibilités ما نجمش تولينا 26 fois 25 fois 24 fois 23 ماني بادي بالبي لهنا لعبت بالبي بالبي اي 26 فوا 25 فوا 24 فوا 23 واللي هي شنو هي الاولاد والبنات تتسمى بعد انكم راهو اللي ما يهمش ما جست ما معناها هكاك من خد خاطره برا هي ارانجمون شنو هي من 26 اخترنا 4 من 26 نختاروا 4 تسمى 26 فوا 25 فوا 24 فوا 23 ما نعرفوا ايش الارانجمون مازال ما قريناهاش بعد فين باش نقراو لحظات هاي لها طب مش نقرا
هاي سي ان سي بي انكادري انتر ا اي ان الور لو نومبر حمزه لو نومبر دو بي يبلي ديليمون دو ا دو ا دو ديستان اي لونتيير منكم انتم العشره اللي قدامي بار اكزومبل باش نختار سته هكذا 2 ا 2 ديستان معناها كلغه نهاية وتعاود تختار نهاية هذاك مش ديما العسل الرابع اخترتها نهاية المعاودة لا اوكي مالا مثال من الاول باش نختار نهاية نهاية تاخد دينار وتخرج من الارض ومن بعد نختار احمد ياخد 2000 ويخرج من اللعبة مش كيما واحد ترتيبه الأول مش كيما ترتيبه الثاني مال الفازة يعني زيد سويت نختار الثالث ياخد 3000 ويخرج من اللعبة نختار الرابع ياخد 4000 ويخرج من اللعبة ونختار الخامسة ياخد 5000 ويخرج من اللعبة ونختار السادس ياخد 6000 ويخرج من اللعبة هذوك هما الستة نتاعي أوكي شنو لي نومبر دي كا بوسيبل من الأول من قداش اخترت أنا من 10 من بعد من 9 ومن بعد من 8 ومن بعد من 7 ومن بعد من 6 مالا 10 فوا 9 فوا 8 فوا 7 فوا 6 10 فوا 9 فوا 8 فوا 7 فوا 6 فوا 5 هاكم 6 دونك حتى ل 5 نوصلوا زافي كومبري هذيك تتسمى ارانجمون من 10 اخترنا كومبيان اخترنا 6 من 10 اخترنا 6 سي كلير من 10 اخترنا 6 سي كلير دونك ارانجمون ان بي هو ان فوا كومبيان فوا ان موانز 1 فوا n-2 fois fois حتى n-p plus 1 monsieur, là, je vois n fois p n puissance p fois n puissance p moins 1 fois n puissance p moins 2 là, j'ai peut-être puissance غالطة الكلام تحكي فيه علاش تصعفي عليا بلي مدة وغيت ودي من الأول عندي 10 اختيارات لحظة اسمعني 10 اختيارات ومن بعد ولاو 9 ومن بعد ولاو 8 ومن بعد ولاو 7 ومن بعد ولاو 6 من بعد ولاو 5 لا بوسونس لا حتى شيء يعني من السته نتاعك زافي كومبري وي مسيو خير نجمو نعملوها بالسويت باش نعملوها في ليكزومبل تو سويت كيفاش بالسويت يعني في السويت هي تسمى رولاسيون فيها سويت هذي انا في بالي مش تسالني تسنيم مش تقول لي علاش ان موان بي بلس ا خاطر ديما باش تلفوني باش تلفوني قسمه ثلاثه ان شاء الله خاطر الاخراني بالكل اللي هو ان موان بي مش نمشي نوصلوا له اي برا ناخذ اكزامبل احنا اي هو شيء هذا باش قرينا عملوا في السويت نحن عملوا قرينا الفاز هذه قريناها عملوا في السويت وهو باش نعاودوها السنه ما فما سويت في اللي شافيت الجاي اي ارانجمون 7 3 ارانجمون 7 3 هو 7 فوا 6 فوا 5 ستوب 7 فوا 6 فوا 5 هكا هاو ارانجمون 10 4 هو 10 فوا 9 فوا 8 فوا 7 ستوب هذوكم تولي كا بوسيبل تحب تقول حاجه مريم باه زاده هذا هما لي دوز اكزامبل اللي اخترتهم يا جماعه زافي كومبلي اي تحب كل حاجه من هذاك سافا فاهمين هذيك هي الفورميل تاع الارونجمون ما لا اكوا دي قال ارونجمون ان بي هي ان فوا كوا فوا ان موان 1 فوا ان موان 2 فوا فوا جوسكا ان موان بي بلس 1 جوسكا ان موان بي بلس 1 سافي كومبلي voilà donc C'est tout ce que j'ai dans cette partie. Asmani, ça a été une des gens qui ont dit « Laisse n moins b plus 1 »« Laisse n moins b plus 1 » Nous, nous avons dit « Quand est-ce arrangement np ?» Le nombre qui est là, quand est-ce C'est p. Il faut que nous puissions les calculer, nous les p fois. C'est ça. Donc, nous avons fait arrangement 26-4. Nous les calculons 4 fois. 1 2 3 4 وكي حسبنا لهنا ارانجمون 3 2 جينا 1 2 vous êtes d'accord avec moi
لهنا كاع عملنا ارونجمون سي 3 لقينا 1 2 3 وهنا كاع عملنا ارونجمون 10 4 1 2 3 4 سي داكور افيك موا دونك نلقاوها 4 فوا لهنا قداش لازم نلقاوها نلقاوها بي فوا كي نمشيو من الان للان موان بي هكا هاو ما تلقايش بي فوا قداش نومبر دو ديرم اللي قريناه عملناه في السويد قداش نومبر دو ديرم اذا كان نمشيو من الان للان موان بي هكا هاو نومبر دو ديرم هو ما عادش يولي بي راه يولي بي بلس ان على خاطر ديما في السويد نعملو اخر واحد نحو منه اول واحد ونزيدو ان Donc, pour chercher le nombre de produits, le nombre de termes qu'on a, maintenant les termes viennent de bas, dernier واحد, نحيو منو أول واحد ونزيدو أن. Donc n moins p plus a moins n, c'est moins p plus a. هكا ولا آخر واحد, نحيو منو أول واحد ونزيدو أن. طبعا أنا مش اخر واحد اخر واحد لهنا وهذا الكبير اخر واحد اللي هو هذا ان نحيو منه اول واحد اللي هو هذا ونزيدو ان تلقاو بي بالضبط صافا متفاهمين فوالا دونك هي فما في علاقه بالسويت لكن في النهايه هي فورمول كيف فول كونيتر وكا باهي نمشيو توا التروزيام بارتي نتاعنا كومبيان بوتون فورمي دو مو دو تروا لتر ديفيرون افيك لي لتر ا بي سي Combien peut-on former de mots de trois lettres différents avec les lettres A, B, C? Trois fois deux, monsieur. Fois 1. Et fois 1. Donc, mais l'eau, quand est-ce que j'ai une possibilité? Mais l'eau, j'ai dit 3 possibilités. Il y a A, il y a B, il y a C. Oral A, je n'ai pas le cas. Il y a B, il y a C. Oral B, je n'ai pas le cas. Il y a A, il y a C. Oral A, je n'ai pas le cas. Il y a A, il y a B. ومدام هنا بي هنا سي مدام هنا سي هنا بي مدام هنا ا هنا سي مدام هنا سي هنا ا ومدام هنا ا هنا بي ومدام هنا بي هنا ا دونك ان اكوات ايغال ان سي ايغال 3 فوا كومبيان فوا 2 فوا 1 3 فوا 2 فوا 1 3 فوا 2 فوا 1 ولي اكوات ايغال يا جماعه ارانجمون 3 3 وشنو هو هذه On note par 3 factoriel. Ça m'a 3 factoriel. 3 fois 2 fois 1. Notation, 3 factoriel. Ah, mais c'est un peu de temps. Je ne sais pas si c'est un peu de temps. Je ne sais pas si factoriel. هي البرودوي نتاع قبل 3 البرودوي نتاع قبل 3 من 3 وانت هابط حتى للواحد حتى للواحد 3 فوا 2 فوا 1 تي هو ما اثر شيء الان في الاخرين بكل ما اثر شيء معناها يعني باش نحسوا تلميذنا احنا رانا بدينا من العدد من فوق بالكل واحنا هابطين حتى وصلنا للان باه Combien peut-on former de mots de trois lettres différents avec les lettres A ou B ou C? Ça y est, il y a 3 fois 2 fois 1. Donc, on va l'ensemble de tout ma qu'on a dit. 10. Vous avez dit, 10 qu'on a dit, je vais l'achter. 15, c'est impossible. Vous avez dit, 10, je vais l'achter différent. Vous avez compris, je vais l'achter 15. اما ليه في الاكزامبل اللي احنا فيه تو منكم انتم العشره باش نختاركم العشره. 10 فاكتوريال. يعني انا باش نختار فاكتوريال بتاع 10 توتافي يعطيك الصحه تسنيم يعطيك الصحه تسنيم منكم انتم العشره باش نختار 10 قداش عندي بوسيبيليتي؟
10 بعد 9 بعد 8 بعد 7 بعد 6 5 4 3 2 1 اي شنو تسمى هذا كما قالوا البنات تسمى 10 فاكتوريال خاطرني من 10 وانا هاب حتى الواحد وفاسي با شو انا اخترت يا اخي انا كنت باش نختار من كل دونك كيس كنا في سيتي بيرموتاسيون قاعد عندي 10 عندي 10 بيرسون قدامي قاعد نعملهم في اون بيرموتاسيون changement de position c'est une permutation de 10 personnes vous avez compris c'est une permutation de 10 personnes oui لازم البي قد الان وهذاك هو هذه كا بارتيكولير مال troisièmement troisièmement العملنا هذه هي كا بارتيكولير باش نوصلوا التلميذ الميساج للبي قد الان سي كلير donc le nombre de n uplé d'élément de e 2 à 2 destin et l'antige non arrangement nn il y a n factoriel ou il y a n fois n moins 1 fois n moins 2 fois n moins 3 fois fois 3 fois 2 fois 1 fois 2 fois 1 ليه باش نحسسوا معناها لي انا هابط لا لا كي دي جست باش نحسسوا لي هابط احنا ماشيين ونهبطوا هكا اذا كان اني كان 4 ما نحسبوا اوكي فوالا دونك سي تو سكي جي دون سيت اي بار دونك مادام ك نعمل اكزامبل شويه على 6 فاكتوريال قداش هي 6 فاكتوريال يا جماعه حسيت خلود مش فاهمتها بالكدا دونك هي 6 فوس 5 فوا 4 فوا 3 فوا 2 فوا 1 ولا هي 7 فوا وانتهى الموضوع معناها من غير لا تفلسيف ولا ان موانزا ولا ان موانزا مش نعرف شنو و 10 فاكتوريال هي 10 فوا 9 فوا 8 فوا 7 جيسكا 1 واللي هي تساوي كذا كذا سي كلير بور تو الموند فوالا يا نمشيو تويكا الكاتريامون دونك كومبيان دو مانيير peut-on choisir deux élèves différents parmi trois sans tenir compte de l'ordre? Deux élèves différents parmi trois. Deux élèves différents parmi trois. Monsieur Schneider, sans tenir compte de l'ordre. معناها الاوردر ما انترفيان با هكا لغه الاولاني باش تعطيه دينار والثاني 2000 والثالث 3000 هذيك تنساها تو كلهم كيف كيف دينار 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 هذا هو الفرق باه معناها ناخذوا نحن التروا زيلاف اللي قدامنا اللي هما اللي هما ايكال تروا دونك لي شوا بوسيبل اللي عندنا هما شكونهم نهى دونك نوها استنى لي شوا لي عندنا هما نوها خلود واحمد ورا نوها شنو نجمو نختارو يا كا ا ولا ا يا كا ا ان ا انت NK Donc grand N قداش 3 fois 2 واللي هي تعطينا 6 واللي هي تعطينا 6 خلنا نجبد لهنا شوية متهي شنو متهي اسكت متهي arrangement استغفر الله n égale à 3 fois 2 ou les 6 vous avez compris ou les قداش arrangement 3 من 3 باش نختاروا 2 ok donc شكون لي كا بوسيبل يا اما لهنا n k ولهنا n a ولهنا k e ولهنا ك ا ولهنا ا
ان ولهنا ا ك هاي منتهي ايش بيك منتهي حسيتك مش موافقتني معناها ما احنا قلنا في لينونسي قلنا في لينونسي لوردر نانترفيان با قال هنا في لينونسي مش هكا مش قال لنا لوردر نانترفيان با برا صار هو لوردر نانترفيان با يمانا هانا مخليين ومش نفاقين ان لطف معنا ان كا ولا ناشني كا ان هك معودها شي حش بابا بابا ولا نتحشمنا هك معودها هيدي وهيدي نفس الحاجة يخيو لوردر نانترفيان با وهيدي وهذه نفس الحاجة برات وهذه وهذه نفس الحاجة إما لها أحسابك غالط تطلع منتهي كلامة صحيح فهمتي تطلع منتهي كلامة صحيح فسخ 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 الفضايح اللي كتبتها فسخ تولي شنية تولي أنا كواتي قال صحيح هي أرانجمون 3-2 لكن لازمنا نقسمه على قديش نقسمها سور دو وعلاش نقسمه سور دو خاطر انت هنا عندك الزايد انت حاسبهم هذه واحدة انت حاسبهم اثنين وهم واحدة برك انت حاسبهم اثنين وهم واحدة برك انت حاسبهم اثنين وهم واحدة برك دونك لو نومبر دي كا بوسيبل هي ارانجمون 3-2 سور دو اوكي سور دو فاكتوريال دو هي دو فاكتوريال خاطر دو علاش دو فاكتوريال خاطر سي تي بيرميتاسيون سي تي بيرميتاسيون دو دو شوز ديفيرونت دو بيرسون ديفيرونت vous avez compris donc tu prends les deux ou là il y a deux factoriels pour bien préciser la situation c'est clair pour tout le monde وانت هي سبعه تقتنعت باللي حبيت نعمله دونك عندك حق وقت اللي كنت تصلح فيا عندك حق وقت انا كنت غلط vous avez غير انا حبيت نكون نوصل الميساج بروغريسيفمون للجماعه وكا دونك هذاك هو السيناريو اللي عامله انا تقريبا لهنا يا اما ام اي و ال دونك اخترت ثلاثه تلام اخرين اسامي اخرين دونك الاي والال والام والال والام والاي دونك ان 3 فوا 2 هي ارانجمون لكن هو قال لي سون تينير كون دو لوردر لكن هو قال لي سون تينير كون دو لوردر ومادام قال لي سون تينير كون دو لوردر دونك كيسكي فو فير لازمنا نصلحوا انفسنا زافي كومبلي ثم الحاجات اللي معاودينهم وهما بيدهم دونك لازمنا نقسموا سور دو فاكتوريال باش نصلحوا الوضعيه زيد داكور افيك مو نمشي للكيستيون بي دونك ارانجمون 3-2 اي ارانجمون 3-2 ارانجمون 3-2 زافي كومبلي لا هما يقولوا ارانجمون دو 3 ارانجمون 2 parmi 3 تتقرا On le dit arrangement de deux parmi trois. Ou alors on dit arrangement 3-2 rapidement. Vous avez compris? Ben, dans une classe de 26 élèves, combien peut-on former de trinômes de type P? Arrangement 26 sur 3. Alors, on a une classe qui est 26 élèves. عنا كلاس في 26 إلاف عنا كلاس في 26 إلاف أرانجمون أرانجمون 26 إلاف ما نقولنا ولا أرانجمون 26 تروى ومن هاي فيقوني الجماعة يقولوا لي يا معلم ثبت روحك لا تي بي ستان ترينام دو تي بي وما ديمو ترينام دو تي بي دونك لوردر نترفيان با اوه صار هو لوردر نترفيان با Monsieur. Oui, laisse-moi fique. Laisse-moi fique, Pastine. Prolongement à 3,26 sur factoriel de 3. Bravo. لازمنا لهنا باش نصلحوا الوضعية. نقسموا على 7. يعني arrangement 26 3 لازمنا نقسموها sur 3 factoriel باش تولي خدمتنا صحيحة. اوكي؟ تمام البلاد شكون قال لي علاش وعلاش نقسم سور 3 فاكتوريال وعلاش نقسم سور 6 بلا نختاروا تريبلي احنا نختاروا تريبلي تريبلي جديد اذا نختاروا رانيا نختاروا مونتاهي
ونختاروا مثال ونختاروا إيمان. أوكي هاو التريبلي اللي اخترته. أوكي إذا كان مش نخدمه بالارانجمون دونك تولي رانيا منتهى إيمان رانيا إيمان منتهى رانيا إيمان رانيا منتهى إيمان منتهى رانيا ومنتهى إيمان رانيا ومنتهى رانيا إيمان. قديش النومبر نتاعهم هذوما؟ هذوما ستة كاملين أبو قلب، ستة كاملين. الستة كاملين هذوما شي يوليو؟ يوليو واحدة برك. ما هما سيسة نورمال ما تحطهم كل ستة تحطهم مشكارة واحدة. علاش؟ خاطر هي عبيدة. خطاو هما ثلاثة تلامذة باش يعملوا تيبي مع بعضهم. شنو تقول لي رانيا منتهى إيمانه؟ تي نفسهم ثلاثة سيت أن ترافاي كوما أونتر تروازي ليف. لورد نترفي با لهنا. مالا أنت خالط راك تحط أرانجمون 26 3 معناها غالط في حساباتك. عندك برشا زايد. تحب تصلح الوضعية؟ إيش لازمك تعمل؟ لازمك تقسم سور 6 والسيس هو شنية؟ هو 3 فاكتوريال. دونك تولي أرانجمون 26 3 أرانجمون 26 3 سور 3 فاكتوريال. واللي هو شنو نسميوه يا جماعة؟ باش تقعدوا خايفين منه؟ شنو نسميوه؟ اللي هو يتسمى مركزين معايا معاكم؟ كومبينيزون 26 3 اللي هو كومبينيزون 26 3 بلاصة ما كل مرة تقعد تقسم رانيا كل مرة نقعدوا نقسموا ونشوفوا رواحنا نحطوا كومبينيزون 26 3 هكا سي كلير؟ اسكو فوزافي دي كيستيون بوزي؟ دونك تري بيان نتفاهمي نقسمو ديما على 3 كيفاش تعرف على شنو باش نقسم كيفاش نعرف على شنو باش نقسمو نقسمو ديما على 3 فاكتوريال باسكو هو سي بيرميتاسيون تاع زوز ومن بعد بيرميتاسيون تاع 3 ومن بعد بيرميتاسيون تاع 4 ان سي سويت سي كلير اذا هي الغالط هو ارانجمون 26 ناقص 3 هنا نزيدوها Arrangement 26 3 sur 3 factoriel. Ou les autres, arrangement 26 3 sur 3 factoriel. Et la combinaison 26 3. Ok. Mais la tête est là, elle est là. Ou les autres, elle est là. Combinaison 3 2. C'est clair pour tout le monde. Combinaison 3 2. On est à combinaison 26 3. On est à combinaison 3 2. Col fait col, mané. كي نقسم ارانجمون سور دو فاكتوريال يعطيني كومبينيزون 3 2 ونسمعوا خلود عندها من تحكي. انا بان تيوريم كي دي سا بور لو مومون. مي احنا من بعد في لي زابليكاسيون يعني كي دوزيام بارتي دو نوتر شابيتر هي البارتي كالكول. Vous avez compris؟ وقتها باش نتويتي يعني رودوي اون دوناتور نعمل زوبيراسيون. باش نعمل اربعة غروب فيهم 3 والاخرين فيهم 4. من 26 سيلي. Non, c'est un des groupes, un groupe de groupes qui est 3, un groupe de groupes qui est 4. Pour les mêmes groupes. Pour lesquels de nombre de lettres, moi, je ne sais pas trois. Mais je ne sais pas trois, c'est comme dit, mais il y a trois. Parmi trois personnes, combien y a-t-il de possibilités de désigner un trésorier, un secrétaire et un président. Possibilité واحدة. ثلاثة راه مو. نخمو فيها شوية ترى أي يا جماعة بعد ما خمنا شوية نرجعوا
parmi trois personnes, combien y a-t-il de possibilités de désigner un terme de Nekhdom? Nekhdou Noël, ou Nekhdou Khouloud, ou Nekhdou Ahmed. Ce sont les trois personnes. Vous avez compris? Les trois personnes, nous n'achetons pas d'eux. واحد باش يكون تريزور واحد باش يكون تريزوري الاخر باش يكون سيكريتير والثالث باش يكون بريزيدون vous êtes d'accord avec moi الثالث باش يكون بريزيدون باه نورمالمون لهنا توا حد لي طا هذه عندي من ثلاثه باش نقسم لهم كل واحد باش يكون عنده بوزيشنمون كل واحد باش يكون عنده بوست معناه هكا ولا نورمالمون 3 فاكتوريال هما ثلاثه وباش نفرقوا لهم 3 3 معناها بوست دو ترافاي واللي هو دونك سي 3 فاكتوريال واللي هو ايجال 6 الا انه قال لنا كلام مهم جدا جدا اللي هو شنو اللي هو لو كوميل دي فونكسيون نيتون با بيرمي لو كوميل دي فونكسيون نيتون با بيرمي OK les commis des fonctions n'étant pas permis معناتو حابين نقولوا اللي l'ordre n'intervient pas اللي هو l'ordre n'intervient لهنا ما ثماش ordre معناها هذوما الكل مش باش يقسم واحد تريزور واحد بريزيدون الاخر سيكريتير الاخر فهمت شنو مش باش يقسموهم de cette façon الكلهم مش يكونوا de président الكلهم مش يكونوا de trésorier الكلهم مش يكونوا سيكريتير هما تفهموا عمل جماعي ما ثماش واحد شيف والاخر سو شيف Donc l'ordre, les gens, n'intervient pas. Donc l'ordre n'intervient pas. Vous êtes d'accord avec moi? Mais c'est juste ordre, là, non? Mais c'est juste toi. Qui m'a dit Khouloud Meloub Koul? Mais toi, arrangement 3-3, c'est ce que je fais mieux faire. Mais les gens, nous sommes sur combien? Sur 3 factoriels. Il y a 3 factoriels sur 3 factoriels. Il y a Kadesh. Il y a égal à 1. C'est ce qu'il y a, combinaison 3-3. Et bien, من 3, باش نختاروا ثلاثة دونك من ثلاثة باش نختاروا ثلاثة عندي اون سول بوسيبيليتي دونك لوردر نانترفيان با الثلاثة ذوكم باش نختارهم مع بعض ما انتهى الموضوع سي ان شوا دو تروا بيرسون نهزك ثلاثة ذوكم ونختارهم وتوفى الحكاية الغادي دونك هي تسمى هذيك كومبينيزون 3-3 واللي هي ايكال 1 جي اون سول بوسيبيليتي مادام لوردر نانترفيان يعطيني لي كا بوسيبل هاك باش تقسم لهم احنا في بالي ثلاثة كل واحد باش تعطيه بوست Tant que mes amis, je suis que le poste de théâtre. Il y a une seule possibilité, des autres possibilités, je dis que je suis un peu plus de théâtre. C'est clair pour tout le monde? Bien, maintenant, mon ami, le nombre, ça m'a fait, le nombre de parties, le nombre de parties à pi élément de E. Et l'entier, chnawa. Et l'entier, arrangement NP, ok, divisé par quoi? Par P factoriel. Arrangement NP sur P factoriel. Arrangement NP sur P factoriel. Sur P factoriel. Vous êtes d'accord avec moi? Arrangement NP sur P factoriel. Riqad. Ou les chiens de Sam. Combinaison NP. مهناش منكم انتم العشرة اللي قدامي ما هو الانسومبل بتاعنا فيه 10 بيرسون هكا ولا منكم انتم العشرة اللي قدامي قداش باش نختار من واحد؟ 10 علاش 10؟ باش نختار أربعة شنو اللي يعطينا؟ هي أرانجمون 10-4 ومنها نفيق اللي لوردر نانترفيان با منها نفيق اللي لوردر نانترفيان با ومادام لوردر نانترفيان با Mais on dit que l'amour, c'est un arrangement 10-4 divisé par quoi? Divisé par 4 factoriels. Bien, l'ordre n'intervient pas. C'est clair pour tout le monde? Donc, d'une façon générale, arrangement NP sur B factoriel, il y a une combinaison NP. Maintenant, les calculs, les HMA. Combinaison 5-2. Combinaison 5-2. Hawa chne. Hawa arrangement 5-2 sur 2 factoriels. Ou arrangement 5-2. Hawa chne. Hawa 5 fois 4 divisé par 2. Hawa quoi t'égale?
c'est égal à 10. Z. Combinaison C3. Ou arrangement C3 sur combien? Sur 3 factoriel. Le 7 fois 3 fois 5 sur 6. Ou le quoi égal? C'est égal à 35. Z combinaison 7-4 ou arrangement 7-4 sur 4 factoriel. Vous voulez 7 fois 6 fois 5 fois 4 sur combien? Sur 4 factoriel, qui est égal aussi à 35. Vous avez compris? 4 fois. Qu'est-ce que ça m'a dit? Je ne sais pas comment je vais faire. Je ne sais pas comment je vais faire. Je ne sais pas comment je vais faire. Je ne sais pas comment combinaison 6-4, arrangement 6-4 sur 4 factoriels. Vous voulez 6 fois 5 fois 4 fois 3 sur combien? Sur 4 factoriels. Vous voulez égal à 15. Arrangement, combinaison 6-2 et arrangement 6-2 sur 2 factoriels. Et 6 fois 5 sur 2 sur 15. Voilà donc, les règles, les calculs. Et voilà donc, c'est tout ce que j'ai dans cette partie. Donc, allez-y, on passe à la troisième, à la quatrième partie de notre cours, où il y a résumé par la crinée alcool. Vous êtes d'accord avec moi? N'abdou bilka bilka, concentré, s'il vous plaît. Définition et théorème, soit E. L'ensemble qui contient les éléments A1, A2, A3 jusqu'à AN, un ensemble à N éléments et P un entier naturel. Vous avez compris? Le nombre de P uplé d'éléments. Le nombre de P uplé d'éléments de E est l'entier N à la puissance P. Le nombre de P uplé d'éléments de E est l'entier N à la puissance P. Avec le nombre de P uplé d'éléments de E est l'entier N à la puissance P. Même comme on dit, on va faire 10, on va faire 8. Donc 10 à la puissance 8. Même comme on dit, on va faire 10, on va faire 15. 10 à la puissance 15, et ainsi de suite. Vous avez compris? Ben Z. Le nombre, c'est ma faillite, le nombre de N uplé d'éléments de E, 2 à 2 distincts, et l'entier nombre. N factoriel. Même comme nous sommes à la 10, puis nous sommes comme la 10. Toi, les 10, fois 9, fois 8, fois 7, jusqu'à nous sommes à la 1. Donc, il y a 10 factoriel. Il y a 10 factoriel. C'est clair pour tout le monde? Ben. Tawa, il y a P encadré entre A et N. Il y a P encadré entre A et N. Vous avez compris? Il y a P encadré entre A et N. Le nombre de P uplé d'éléments de E, 2 à 2 distincts, est l'entier non. N factoriel sur N moins P factoriel. Vous avez compris? N factoriel sur n moins p factoriel. Voilà, n factoriel sur n moins p factoriel. Vous avez compris? N factoriel sur n moins p factoriel. Vous avez compris? Le nombre de p uplé d'éléments de e, 2 à 2 distincts, et l'entier arrangement np. Et je ne vois pas arrangement np. Arrangement NP, c'est quoi arrangement NP? Arrangement NP. Arrangement NP, N fois N moins 1, qui m'a pris une herbédica, fois N moins 2, fois N moins 3, fois la machine, N moins P. Plus 1. Ok? Et définition de l'arrangement NP. Qu'est-ce que je veux dire? Il y a N fois N moins 1 fois N moins 2 fois N moins 3 fois N moins P plus 1. N moins P. N moins P moins 1 et 4 fois 3
fois 2 fois 1. Vous avez compris? Divisible par quoi? Par le nombre de fils. Divisible par? Divisible par n moins b fois combien? Fois n moins b moins 1 fois. Moi, je n'ai pas dit, nous avons 4 fois 3 fois 2 fois 1. Vous faites tourner ce col. On a multiplié en haut et en bas fois n moins p moins 1 jusqu'à 1. On a divisé par le même histoire. Donc, il faut qu'on ait une histoire. N, n moins 1, n moins 2, n moins 3, n moins p plus 1, n moins p moins 1. On a machine jusqu'à 1. Et c'est quoi ça? Et c'est quoi ça? C'est n factoriel. Factoriel, très très bien. Sur combien? Sur n. Pardon? Sur n. N moins p factoriel. Ou machine, hattesh le weh. Donc, ça hit. C'est n moins p factoriel. Ok? C'est la définition de arrangement n. P, il y a n factoriel. Sur n moins p factoriel. Sur n moins p factoriel. C'est clair? Ben, tawa, quel est l'exemple? Arrangement, par exemple, 7, 3. C'est 3. On a l'arrangement de 12 sur l'arrangement 7. Compliqué choix. Arrangement 12, 7, c'est quoi? 12. Alors, arrangement 7 parmi 12, si vous voulez. Hein. C'est combien? C'est 12 factoriel. Sur combien? 5. Sur 12 moins 7. 12 moins 7 factoriel. Qu'est-ce qui est égal à combien? 12 factoriel sur 5 factoriel. Et on calcule, nafsa es 12 fois 11 fois 10 fois 9 fois 8 fois 7 fois 6 comme nous avons dit qu'il y a 7 7, 8, 9, 4, 5, 6, 7, 7 nous avons dit qu'il y a 5 nous avons dit n 12 moins 7 plus 1 12 moins 7 plus 1 nous avons dit qu'il y a 6 vous avez compris? Et bien sûr, on peut le calculer en utilisant le calculatrice. Vous êtes d'accord avec moi? On peut utiliser le calculatrice pour calculer l'arrangement. Vous êtes d'accord avec moi? Donc, arrangement, c'est 12. C'est clair pour tout le monde? Et qu'est-ce qu'on fait? Donc, nous avons shift. Tout d'abord, nous avons le nombre le kbir, le 12. Voilà. Bah, nous avons shift. Quoi? Shift, nous avons le fois. L'arrangement, on note par MPR. Et donc, voilà, P. Et après, on ajoute le 7. Donc, arrangement, 7 parmi 12. Voilà, arrangement 7, 12, 7. Et notation, on fait calculatrice l'arrangement, t'as le cas P. Vous avez compris? À quoi est égal alors? C'est égal à ce nombre-là. Oui, 12 factoriel, moins 5 factoriel. Et alors, 5 factoriel. سامحني عاود لي هي تنجم تجي 12 فاكتوريال موس 5 فاكتوريال لا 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 مش موان راهو سي ان برودوي بس ما مش موان بصير سامبليفيكاسيون هاني قلت لك 12 فوا 11 فوا 10 فوا 9 فوا 8 فوا 7 فوا 6 اي نبقى نحسب فيها ونمر في روحي لا عندي لارونجمون بوتون طلعها دور عندي كالكولتريس طلعها ديريكتومون اتكلم ما فهمتكش تقول C'est clair pour tout le monde? C'est clair. Donc, quelle est la méthode de calcul interne? Ça va, mon tête, tu as dit? C'est bon, allez, concernant l'arrangement, vous êtes d'accord avec moi? L'arrangement, c'est ce que nous avons fait. 10, nous avons fait 7. Arrangement, 17. Nous avons fait 10, nous avons fait 12. Je dis? Non. Là, je dis. Je vais faire une répétition. Je vais faire 10, nous avons fait 12. Ok? Donc, arrangement NP. Je pense que c'est clair pour tout le monde. Monsieur Otao, le combinaison. Le nombre de parties à P éléments de E et l'entier
combinaison et l'entier combinaison np le arrangement np sur p factoriel voilà هو n factoriel sur n moins b factoriel le tout sur p factoriel voilà هو شنو n factoriel sur p factoriel facteur de n moins b factoriel vous avez compris facteur de n moins b factoriel c'est clair pour tout le monde si vous voulez on explique encore une autre fois donc combinaison n p هي شنو par définition هي arrangement n p sur combien sur p factoriel ou arrangement n p بالformule formule اللي شفناها توا هاي كان موجوده فوق منها في الجون هي n factoriel sur n moins p factoriel هي n factoriel sur n moins p factoriel divisible par quoi par p factoriel et donc par passage à l'inverse donc tatina n factoriel sur n moins p factoriel fois p factoriel et voilà donc vous avez compris et voilà donc هذه الفورميل بتاع الكومبينيزون بلاك ناخذ كومبينيزون 20 7 par exemple à quoi d'égal combinaison 27 c'est 20 factoriel sur 13 donc sur 13 sur 20 moins 7 il y a 13 factoriel vous l'avez directement fois combien fois 7 factoriel voilà 7 factoriel c'est clair et je mets combinaison 27 et 20 factoriel sur 13 factoriel fois 7 factoriel c'est clair pour tout le monde voilà ترى هذه كيفاش نجمو نحسبوها اي بقى من غير ما نضيعوا الوقت نجمو نحسبوها en utilisant le calculatrice directement donc j'ai là عندي donc un des combinaisons 20 shift combinaison نلقاها في الكوسيون لهنا هكا combinaison ونحط لهنا 7 et je calcule combien je trouve نلقى 77520 donc هذه باش تجينا 77000 je pense 520. Vous avez compris tout le monde? Ok? Nous avons une combinaison N1. Concentré humain. Combinaison N1. Mais comme tout le monde, la sera au début, je n'ai combien de possibilités? On a 10 possibilités. Donc, combinaison N1, c'est égal à N. Combinaison N1, c'est égal à N. C'est clair, combinaison N1, c'est égal à N. Z, من كم انتوما العشرة اللي قدامي مش نختار عشرة. Vous avez une seule possibilité. انتوما عشرة ما كم قدامي انا مش نختار كم العشرة. Donc, عندي une seule possibilité. Ok? Une seule possibilité. مش نختار كم الكل ما بعضكم. خاطر l'ordre n'intervient pas. Vous avez compris? خاطر l'ordre n'intervient pas. C'est clair? Bada. Combinaison NN moins B, c'est égal au combinaison NP. Elle est formule intéressante. Combinaison NN moins B. Et il y en a sa combinaison NP. On peut le calculer. Par le calcul, c'est évident de trouver. اوكي لكن نحبوها بالبراتيك احنا زي داكور افيك مون توا كيما انتوما العشره اللي قدامي انتوما ماكم 10 قدامي نختار منكم ثلاثه باش يقعدوا يحضروا معايا مثال مره جروب مع سيونس اخرى مثال نختار نهى وخلود
تسمع فيها رانيا نختار نهى وخلود ورانيا نهى وخلود واحمد باش نفذت السيستم نهى وخلود واحمد بشنو باش يقعدوا معايا هي نفسها نختار منتهى ورانيا بشنو باش يروحوا من 10 اخترت 3 باش يقعدوا يكملوا يقراوا عندي هي نفسها من 10 اخترت 7 باش يروحوا سي لا ميم شوز اذا كومبينيزون 10 3 هي نفسها كومبينيزون 10 7 هكا بالبراتيك فهمتوا كلامي ولا دونك بيان سور فوالا دي زيكزامبل انا ديجا قريت حسابي شوفوا لهنا كومبينيزون 5 2 كان نحسبوها نلقاوها هي بيدها كومبينيزون 5 3 غير احنا مش ندار وقت نجمو حتى بالكالكولاتريس كومبينيزون 7 3 نلقاوها 35 وكومبينيزون 7 4 حتى هي 35 كومبينيزون 6 4 نلقاوها 15 وكومبينيزون 6 2 حتى هي زاد 15 هاوكا لهنا 6 4 لهنا 6 2 اللي هي 6 موان ولا هنا كومبينيزون 7 3 اللي هي كومبينيزون 7 4 vous avez compris c'est clair واضح اذا مالا ما ننساوش اللي كومبينيزون n n - p هي بدا كومبينيزون n p منكم انتوما مثال نختار كنقولوا مثال في كلاس نجحوا هما هو الكلاس فيه 20 ونجحوا 18 من 20 نجحوا 18 هي بيدها من 20 ما نجحوش زوز سي لا ميم شوز سي لو نومبر دي كا بوسيبل هو بيدو بيان توا لونتي ان بي اي اوسي نوتي بار سيت نوتاسيون ماشي تريز يوتيليزابل لكن موجوده كمان مش تريز يوتيليزابل لكن موجوده سافي كومبلي اي بار كونفونسيون كومبينيزون ان 0 اسمع فيا هو بيدو كومبينيزون ان ان واللي هو ايجال ا 1 منكم انتوما منكم انتوما 10 من العشرة اللي قدامي اخترتكم العشرة باش نو باش تروح من عشرة اخترت عشرة باش يروح ومش يقعد معاه حتى مش يقعد حتى يقرا السيونس الاخر دونك من عشرة نختاروا عشرة باش يروحوا هي بيدها من عشرة نختاروا لونسومبل فيد واللي هو صفر باش يقعد من 10 نختار 10 جي اون سول بوسيبيليتي دونك من 10 نختار 0 زاد هي ايكال ا 1 دول اللي فهمتوا كلامي دي فاصون جينيرال مينتنون كومبينيزون ان ان هي نفسها كومبينيزون ان 0 كي سي ايكال ا 1 بيان سور دابا كومبري كي سي ايكال ا 1 مش كل استنى دونك هذا هو الشيء معاك ولا ترى كي نجيو مالا شنو ربحنا احنا لهنا مالا شنو ربحنا احنا لهنا ربحنا لي كومبينيزون ان 0 ايكال ا كومبيان سي ايكال ا 1 مش هكا سي سي موسي يا اخي شنو هو الكومبينيزون ان 0 هو ان فاكتوريال سور كومبيان سور 0 فاكتوريال فوا كوا فوا ان موان 0 فاكتوريال فاكتوريال كي سي تيغال اكوا كي سي تيغال ا خي ان موان 0 مش ان جو سامبليفي ان فاكتوريال ان فاكتوريال يقعد لانفيرس 1 سور 0 فاكتوريال ايمان ايغال ا انترين كو 0 فاكتوريال ايغال ا راهي جوست هادي اكسبليكاسيون راهو هو بار كونفونسيون 0 فاكتوريال ايغال ا مي احنا باش نقنعوا بها التلميذ باش تبقى راسخه في ذهنه باش يحس الكور مسترسل تابع بعضه زافي كومبري دونك هذاك علاش 0 فاكتوريال ايغال 1 سي كلير بور تو الموند 0 فاكتوريال ايغال 1 0 فاكتوريال ايغال 1 سي كلير بور تو الموند فوالا دونك
تويكا نمشيو لاوتر بارتي اللي باش نحكيو فيها على ليكسبيريونس الياتوار. زعما كومبلي نحكيو فيها على ليكسبيريونس الياتوار. كونسونتري سي فوبلي كونسونتري. الوغ هاي ركزوا معايا. Définition de l'expérience aléatoire. Une expérience aléatoire hein, est une expérience dont le résultat est soumis au hasard et est donc imprévisible. Je vais mettre l'urne et je vais mettre l'urne et je vais mettre l'urne. لازم يكون الشواء نتاعي او هازار باش نبدا نخدم في مخي. فهمتي نبدا نخزر لها كولور روج ونحب نختار كولور روج. لازم يكون الشواء نتاعي او هازار. دونك الاختيار يكون امبريفيزيبل. ما يكونش اختيار انت مخدم مخك من الضربه الاولى. سافي كومبلي معناها مختار ماشي الكولور معين ولا ماشي النيميرو معين ولا جو سبا كوا. سافي كومبلي مره في معناته في القرعه اللي صارت نتاع الكوب دو موند اللي صار في المانيا قالوا العباد تحكي سفوار سفري ولا لا العباد تحكي قالوا لي بول اللي فيهم المانيا وقت اختاروا لها ديزيكيب ضعاف برشا. كيفاش عملوا؟ قال لك لعبوا على التمبيراتور نتاع لي بول. فوزافي كومبلي معناها هاك اللي كيبيت الضعاف اختاروا لهم عملوا لهم تمبيراتور اكثر من التمبيراتور العاديه. دو تيل سورت معناها اللي باش يختارها وقت يعرف التمبيراتور بالمسبق ويختاروا لي بول اللي يحبوا عليها. هذا ما يحكوا فيه العباد والله اعلم. قالوها وقت l'ensemble des issues d'une expérience aléatoire est appelé univers. Les éléments de E sont appelés événements élémentaires. إذا كان أنا نختار في واحد برك كل واحد منكم يتسمى événement élémentaire. كان نبدأ نختار في زوز كل كوبل كل زوز نختارهم يتسمى كوبل. وقتاش نقولوا كوبل؟ كي يبدأ الأوردر انترفيان أو كي يبدأ الأوردر انترفيان با. كل ensemble de deux personnes يتسمى بالنسبة لي أنا événement élémentaire. نحن نركزوا على اختيار نتاع واحد برك باش ما نصعبوهاش. نفترضوا لي أنا l'expérience aléatoire c'est le choix d'un personne parmi 10. D'un personne parmi 10. Ça m'a fait. Une partie A de E est appelée événement. Le partie A de E, c'est ça, événement. Le partie A de E, c'est ça, événement. Vous avez compris? Par exemple, même comme Thomas de Kodemi, choisir un garçon. Choisir un garçon. Choisir un garçon. Quelle est la probabilité de choisir un garçon? Donc, deux. Je n'ai pas de probabilité, mais je n'ai pas de fouille. Donc, choisir un garçon, on a deux garçons dans notre groupe. Vous avez compris? Dans notre ensemble. Vous êtes d'accord avec moi? C'est un événement. On va choisir une fille. Ok? On va choisir un élève, les six pilotes. Donc, on a un événement, et ainsi de suite. Ainsi de suite. Bien, l'élève. C'est mal aimé. L'événement. L'événement. Qui ne contient aucun résultat de l'expérience aléatoire et l'événement impossible. Notez l'ensemble vide. Qui m'a choisir un élève de la section science expérimentale. Est-ce qu'on a des élèves de section science? Donc, c'est l'ensemble vide. Avec, c'est l'événement impossible. C'est l'événement impossible. L'événement qui contient tous les résultats, c'est-à-dire lui-même E, est appelé événement certain. Avec l'événement certain. C'est-à-dire, même comme tout le monde, choisir un élève de la section maths. Nous sommes tous les section maths, choisir un élève de troisième année maths. Un élève de troisième année. Section maths. Qu'est-ce qu'on a من élèves section maths? On a trois élèves. On a الكل كما section maths. C'est l'événement, c'est un événement certain. Vous avez compris l'événement certain. C'est clair? Je passe un exemple maintenant.
Vous êtes d'accord avec moi? Et donc, un exemple très simple. Donc exemple très simple. OK? Alors, exemple. Allez. Une expérience aléatoire consiste à lancer, ça va faire, lancer un dé cubique. Dé cubique, je suis en train de faire un lead. Dé cubique non pipé. On observe le résultat obtenu. C'est bien. Décrire l'ensemble E. Je ne sais pas l'ensemble E. Je ne sais pas l'ensemble E. Donc, 1, 2, 3, 4, 5 et 6. Donner son cardinal. Le nombre des éléments de l'ensemble E. Égal à 6. Égal à 6. Donner un ensemble de résultats de l'expérience aléatoire. Un exemple de résultat de l'expérience aléatoire. Donc, 1, par exemple. 2. Mithel 5. Ainsi de suite. Vous avez compris? Avec, ce sont des exemples de résultats d'expérience aléatoire. Laisse-moi faire un amour. Hein? Donner, déterminer l'événement A, on obtient un chiffre pair. On obtient un chiffre pair. 2, 4, Nifel. Enfin, on obtient un chiffre pair. Nous avons l'événement A. L'événement A obtient un chiffre pair. Sinon, le chiffre pair. Donc 2, 4 et 6. Ok. Donner un événement impossible. Par exemple, 8, c'est un événement impossible. Ou 0, c'est un événement impossible. Ainsi de suite. C'est clair pour tout le monde? Voilà donc, c'est tout ce que j'ai dans cette partie. Nous avons terminé l'exercice. Maintenant, l'exercice numéro 1. Parlez-nous. Quel est le nombre maximum de mots de la langue française formés par tous ces lettres ayant un sens ou non dans chacun des cas suivants? Aoul manabdeu, nabdeu b'ied. Nabdeu b'ied. Hein? Ied. Hein? Ied. Quel est le nombre de cas possibles, mon thème? Quel est le nombre de cas possibles, Lena? On est différent, hein, quand il y a 4 personnes différentes, je vais double S, mais bien de base. Donc, c'est 4 factoriel. Bah, on a mis C, A, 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 A. 2 factoriel. Ah non! نحطوها شنو هي ذي 5 فاكتوريال صحيحة هذا 5 فاكتوريال هذيا 1 2 3 4 5 5 فاكتوريال ومنها نفيق اللي ثم 4 مو كيف بعضهم vous avez compris donc تولي sur combien sur 4 فاكتوريال OK donc combinaison, donc 5 factoriel C, A, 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 A. Donc C, A, vous êtes d'accord avec moi? Vous voyez C, A, c'est la vérité. Donc 5 factoriel sur 4 factoriel. Vous êtes d'accord avec moi? Et 5 factoriel sur 4 factoriel, c'est combien? C'est combinaison. Mène 5, Khtarna 4, et les bien Imen. Mène 5, اخترنا 4 من 5 عاكم الخمسة اخترنا 4 وإلا من 5 اخترنا
A, c'est la même chose. Que c'est égal à combinaison 5, 4. عبارة 5 بيرسون 5 الناس باش يقعدوا بحدا بعضهم في بنك عبارة 5 بيرسون باش يقعدوا بحدا بعضهم في بنك كيت بحدا بعضهم 5 بيرسون هذوما فيهم 4 نساء وراجل هذا راجل وهذوما 4 نساء هذا راجل وهذوما 4 نساء انا في 5 اماكن فارغه شكون اللي نحط شكون اللي نطيش شكون اللي قاعد نحط الراجل كي نحط الراجل اكوتي ولا في الوسط ولا على جنب ولا نابورت كومون النساء باش يقعدوا في ما تبقى من الاماكن هذاك علاش نحطوا كومبينيزون 5 1 او العكس مادام باش نقعدهم حدا بعضهم اذا كان نقعد الاربعه نساء حدا بعضهم ولا مفرقين ولا اللي هو الرجال باش يقعد باش يقعد في ما تبقى من الاماكن اذا كومبينيزون 5 4 هي بيدها كومبينيزون 5 1 اذا نحط السي الاويت يشدوا بلاصتهم اوتوماتيكمون والا نحط ال اللي 4 ا السي تشد بلاصتها اوتوماتيكمون راه مش بشرطي تحط السي اكوتيه السي تنجم تكون في البوزيشن الاولى ولا في الثانيه ولا في الثالثه ولا في الرابعه ولا في الخامسه وفي كل مره اللي ا يقعدوا فيه لو ريست دو بوزيشن vous avez compris نمشي توا مومن 1 2 3 4 5 6 donc 6 factoriel sur combien ça 2m كيف بعضهم donc 2m كيف بعضهم donc بالنسبه للمؤمن donc 6 factoriel sur combien sur ça 12m donc 2 factoriel Ça m'a 12 E, donc fois 2 factoriel. Non, fois. Donc fois. C'est la permutation de deux choses différentes. C'est une permutation de deux choses différentes. Donc 2 factoriel, il y a 2. Il y a 2. 2 factoriel, il y a 2. Au moins que j'ai 3. Il y a 4. Il y a 4. دونك يبدا 4 يولي يحط 4 فاكتوريال مش كيف كيف مش كيما 4 مش كيما 4 فاكتوريال مثلا لو كانت بدانا 4 حيث كل واحد بعد درجتين وقتها تكتب 4 فاكتوريال اي لازم يكونوا الاربعه مختلفين باه هاي فماشي زوز اخرين كيف كيف دونك سي فيني فات الحكايه هذيك الاو سي الاو سي لا فوالا الاو خدمنا عليها ديجا والان ديجا خدمنا عليها هذوك هما اللي كيف كيف اوكي هذيش نكتبوها يا جماعه كومبينيزون شنو هي Combinaison 6 6 هذو ما ثم زوز أمات كيف كيف تسمع فينا إيمان ثم زوز أمات كيف كيف ثم زوز أو كيف كيف وثم الأو والآن مختلفين هذو دونك من 6 نو نو من 6 أول حاجة شكون باش نقعدوا إذا نعتبروا اللي هما نساء ورجال وشنو ياخذ هو مثال معاه مع علوش ومعاه كلب او معاه قطوس وكلب كنت تحبوا قطوس وكلب سي بليس دونك اول ما نطيش الساعه هنا نطيش كومبينيزون نطيش زوز رجال في سته اماكن فارغه نحط زوز رجال اول حاجه نحط زوز رجال نحط زوز فوا في قاش قعدت من بلاصه قعدوا أربع أماكن ولا لا؟ شو باش تحط؟ تحط زوز نساء. أوكي؟ هكا ولا؟ إي ومن بعد شو بقى لك؟ في زوز بلايص. باش نحط فوا في زوز أماكن متبقية، زوز البلايص اللي بقى شكون نحطو؟ نحطو الكلب حاجات. دونك القطوس باش يقعد فيما تبقى من الأماكن. أو نحط القطوس الكلب يقعد فيما تبقى من الأماكن إذا فهمتوا كلامي دونك كومبينيزون أول مرة نحطوا زوز ومن بعد نحطوا زوز منك الأربعة البلايص اللي بقاو ومن بعد نحطوا الآن بالنسبة للي يقعد الآخرين بالكل باش يقعد فيما تبقى من الأماكن أوتوماتيكومون وي كمل باش ما نعملش كومبينيزون دو سيس دو كهو خاطر عندنا الأو والإن قاعدتها كهو يعني نعملوا العكس
نعملوش على الام والاي وقتها هذاك كان جد كلهم ام لهنا عندك زوز امان دو زام اي دو او يعني مختلفين هما فهمتوا ولا مختلفين هي كان جو كل كيف كيف كان رانا عملنا كيكا وكاو رانا لعبنا على فهمتش احكي لكم اصلا هون مش تحطهم انت ما مش كيف كيف عندك الاول او ثم تكنيك دو ترافاي فوز افي كومبري دونك جو باس او ديرني اكزامبل اللي هو لين وي تافي حسبناها احنا 10 فاكتوريال 10 فاكتوريال سور كومبيان سور 5 سور 5 فاكتوريال فوا كومبيان فوا 3 فاكتوريال هكا وفت الحكايه واللي هي يا جماعه كان نخدموها بالكومبينيزون هي كومبينيزون 10 اول حاجه نطيش لي زيغريغ هذوما ايمان تصبح فيه ايمان واحد اثنين ثلاثة أربعة خمسة نطيش لي زيغريغ فوا كومبيان كومبينيزون 5 نطيش لي زان 1 2 3 3 ان فوا يقعد لنا ال ويقعد لنا او دونك كومبينيزون 2 ا او كنطيشو ال الاو تقعد في البلاصه اللي بقات ولا نطيشو الاو ال تقعد في البلاصه اللي بقات جو بونس سي كلير بور تو الموند دونك هذوما هما تو لي كا بوسيبل تو نتعداو يا جماعه ديريكتومون ليكزرسيس نيميرو 3 شنو قال لنا في ليكزرسيس نيميرو 3 sachant que le mot le plus long de la langue française le plus long de la langue française est anticonstitutionnellement ضد النظام او ضد الحكومه ولا ضد مش نعرف شنو quel est le nombre maximum de mots de la langue française formés par toutes ces lettres bougal ayant un sens ou non هما 26 لتر في النهايه هما 26 لتر 5 فاكتوريال 26 فاكتوريال سور ونبداو نحسبوا فاكلي كيف كيف قداش عندنا من ان بار اكزومبل 1 2 3 4 5 دونك سور 5 فاكتوريال اي فوا فوا 5 انسي دو سويت يا جماعه انسي دو سويت وزي داكور افيك مو كل زوز كيف كل كيف كيف نقسم عليهم هكا اون بير با لو طون في النهايه باش نلقاو يا جماعه باش نلقاو دونك 25 اها 26 لتر ولا 25 لتر هما هذه 25 ابارامون مش 26 قلتوا لي 26 مش مشكلة مش مشكلة أنا قلت لكم يا سيدي مش مشكلة أنا في بالي 26 لتر أما هما 25 لتر كل في كل ديفيزي بار 5 فاكتوريال ديفيزي بار 5 فاكتوريال فوا 3 فاكتوريال فوا 2 فاكتوريال فوا 3 فاكتوريال فوا 2 فاكتوريال هذوكم دي لتر كيف كيف كان تعملوا فيريفيكاسيون في الدار تلقاهم مرجلين فوالا دونك سوت اسكوزي دون سيت بارتي هاي يا جماعة نمشيو توا الرومارك وزدت كوري في الكما هاي تيب دو تيراج تسمع فيا توا احنا معظم في مجموعة كبيرة من الاكزرسيسات شنو يجيبونا يجيبونا ايرن تسمع فينا اخضر نايمة يجيبو ايرن وحنا نختارو من الايرن هذه 50% ولو 50% دي اكزرسيس الاخرين يجيو سوسون دي يجيبو سو فورم دي زيستوار يرن معناها كيما نقولوا يرن يعني هما فيها ديبول وحنا نبداو نختاروا عملنا حتى احنا صغار جو بونس في النافي ماني او نبداو تو دابور بالتيب دو تيراج اوكي اذا كان نختاروا لي بول اللي نختار هما بيكون طال فيه دي بول زعما كون احنا نختاروا فيه اذا كان لي بول نختاروا فيهم نختاروا فيهم سوكسيسيفمون اي افيك روميس اول ما نبداو لا سيتياسيون الاولى سوكسيسيفمون افيك روميس لهنا الاوردر شي يولي الاوردر انترفيان الاوردر انترفيان الاوردر انترفيان سافي كومبلي معناها الاوردر ناخذوه بعين الاعتبار معناها مش كيما نختاروا مثال انتم نحط لكم انتم العشره اللي قدامي نحط لكم اساميكم في وسط يورن فهمتني نحط لكم اساميكم العشره في وسط يورن زيد داكور فيك ما العشره بالضبط
كي جي نختار مثال اخترت الاختيار الاولاني نهى ما اخترت الاختيار الاولاني كي اخترت الورقه الاولى جات نهى اي من بعد نعمل الورقه ذيك نطيشها نو نعاود نرجعها هذيك علاش هي افيك روميز وما دامي افيك روميز نعاود نرجعها ما هناك امكانيه باش نعاود نختار نهى مره اخرى دونك 10 فوا 10 اذا كان ناخذ الاكزومبل نتاعنا 10 فوا 10 فوا 10 كومبيان دو فوا 10 بي فوا دونك سي 10 على بوسونس بي فوز داكور افيك موا اللي هو دونك ان بيبلي افيك بوسيبيليتي دو ريبيتيسيون نو هنا نختارها مره اخرى بوسيبيليتي دو ريبيتيسيون وهذه اكواتيكال يا البنات هي ان على بوسونس بي هي ان على بوسونس بي هي ان على بوسونس بي سي كلير بور تول موند remise ou un peu avec la possibilité de répétition, c'est ça fait. N à la puissance P. On va successivement sans remise. Là, l'ordre intervient. L'ordre intervient que l'ada, ça m'a ordre. Vous êtes d'accord avec moi? C'est un peuplé d'éléments distincts. C'est un peuplé d'éléments distincts. Vous avez compris? Peuplé d'éléments distincts. Même comme un tome à l'ashra que l'ada, à tel que mes amis confient au urne au col, ou même comme un tome à l'ashra, je vais choisir par exemple, vous avez compris? Je vais choisir un triplé, je vais choisir trois. L'ختيار, on est nickel à l'ada, on a dit, je vais choisir qu'un noé. اوكي اخترت نهى سي هاك تو الناس نتاع نهى عندي ايش نعمل لها نهى ترجعها وين ترجعها هادي قال لك سون روميز قالوا رجعها دونك تبقى لبرا هكا ولا لا دونك باش نختار من قداش من 9 واللي نختاروا الثاني خلود نخليها البر نختاروا الثالث احمد خليه البر هكا سي نكمل احمد وفت اللعبه اخترت الثلاثه نتاعي فت اللعبه نعاود نرجعها ونعاود اللعبه من جديد اذا في كومبليت سكو جدي دونك هذيا C'est un peuple d'éléments distincts. On a juste un peu de temps. Ou le nombre de cas possibles, c'est ma fille, c'est un arrangement np, ou le n factoriel sur n moins p factoriel. Le n factoriel sur n moins p factoriel. C'est clair, arrangement np. Tawika, n'achetons les boules simultanément. Simultanément, je ne sais pas simultanément. Mais ma brave. معناها بالكامشة معناها لوردر نترفيان با طبعا انا كي باش نختار ثلاثة أسامي هكا ما عندي معناها إيرن هكا ولا إيرن فيها 10 أسامي وباش نحط يدي وباش نختار باش نحل يدي نلقى ثلاثة اللي اخترتهم يا أخي ثلاثة نعرف عليه شكون الأول شكون الثاني شكون الثالث لهنا لوردر يولي نترفيان با فوزافي كومبري وشو خاطر نختار في الأسامي سيميلتانيمون كي باش نختار نهى خلود أحمد ما ندريش شكون الأول شكون الثاني شكون الثالث نعرف ليه ما انا خرجت هكا في يدي ما نعرفش شكون الثاني شكون الثالث خاطر انا اخترتهم مع بعضهم وز داكور افيك موا لهنا لوردر نترفيان با اون بارتي ما عادش نقول بي بلي هو شنو هي بي بلي وقت نحبوا نقولوا للتلميذ راهو لوردر انترفيان لهنا اون بارتي دو بي ايليمون ولوردر نترفيان با اون بارتي دو بي ايليمون لوردر دون لوردر نترفيان با وز افي كومبري واللي هو شنو يا جماعه هو كومبينيزون ان بي واللي هو ايجال ليكسبرسيون اللي قدامكم ونجموا نحسبوه بالكالكولاتريس سي كلير هذا سي تو سكو جي دون سيت رومارك ميتنون جو باس على ليكزرسيس ونخلي لكم شويه وقت باش تخموا فيه هاي نرجعوا يا جماعه لهنا اون اورن كونتيان 10 بول نيميروتي دو 1 ا 10 اون تير سيميلتانيمون 3 بول اون تير سيميلتانيمون 3 بول Combien y a-t-il de tirages au total Je me suis dit que simultanément aux Z, successivement sans remise, aux Z, successivement avec remise. Vous êtes d'accord avec moi Mais là, nous avons fait ce que nous avons fait. Nous avons fait ce forme d'un tableau. Il y a trois cases, nous avons fait ce forme d'un tableau. Vous êtes d'accord avec moi Donc, nous avons fait trois cases. Ok, allez-y. Combien y a-t-il de tirages au total? Combien y a-t-il de tirages au total? C'est-à-dire le nombre de cas possibles. Aïe, bah, on a deux, Imen.
اذا كان سيمتانيمون اي ديريكتومون اذا كان كومباني كومبينيزون اذا كان استغفر الله اذا كان سيمتانيمون يعني باش نخدموا بالكومبينيزون واللي هي كومبينيزون 10 3 واللي هي كومبينيزون 10 3 واللي هي كومبينيزون 10 3 سي كلير بور تو الموند اللي هي كومبينيزون 10 3 كومبينيزون 10 3 واللي هي 120 maintenant اذا كان نختاروا سكسيسيفمون اي سان رميز هي ارانجمون 10 3 واللي هي قداش 720 هي ارانجمون 10 3 واللي هي قداش واللي هي 720 ارانجمون 10 3 واللي هي 720 طيب كي اذا كان نختاروا سكسيسيفمون افيك رميز دونك ان هي 10 على بوسونس 3 واللي هي ايغال 1000 10 على بوسونس 3 واللي هي ايغال 1000 هذوما هما لي نومبر دي كا بوسيبل اوكي في كل كا من لي كا وزي داكور افيك موا تو نمشيو للثانيه كومبيان يا تيل دو تيراج كي كونتين اكزاكتومون دو نيميرو امبير اكزاكتومون دو نيميرو امبير اكزاكتومون دو نيميرو امبير راح نختاروا في 3 بولا فيهم اكزاكتومون دو نيميرو امبير اكزاكتومون دو نيميرو امبير اي اش معناته اكزاكتومون دو نيميرو امبير اي خموا فيها شويه ذي هاي يا جماعه ركزوا معايا بالله ركزوا معايا الناس كلها اكزاكتومون دو نيميرو امبير اكزاكتومون دو نيميرو امبير يعني دو نيميرو امبير دو نيميرو امبير واحده امبير والثانيه امبيري يا خو ولا يختار كان في دو بول هكا هاو نو نو يختار في تروا بول هاو وكون نقولوا اكزاكتومون دو نيميرو امبير يعني اوتوماتيكمون الثالثه باش تكون شنو الثالثه باش تكون بير زافي كومبري اوتوماتيكمون لا تروازيام سورا بير دونك اوتوماتيكمون لا تروازيام باش تكون بير فوالا دونك دو نيميرو امبير اي نيميرو بير دو نيميرو امبير اي نيميرو بير كونسونتري سي فوبلي كونسونتري رانيا دو نيميرو امبير اي نيميرو بير اي نيميرو بير ترا كيفاش نجاوب على هذه قديش من وحده امبير احنا عندنا 5 وهما 10 بول نيميرو تي دو عادي ساك ولا دونك كومبينيزون 5 دو من 5 امبير باش نختاروا 2 وهذه بالنسبة من 5 دو أمبير باش نختاروا دو هذا يا هايك قدامك ومن واحدة بير من 5 بير باش نختاروا أن وشنو هي إيه يا ذي؟ الإي هي أنتير والأنتير هي شنو؟ هي فوا مبدئيا راهي ثمان نقراو العام الجاي فنفيقوا اللي الإي ديما هي أنتير الإي هي الاي هي انتر اوكي واللي هي جينا فوا اما مش ديما في التروزيام اني 99% ديما جينا فوا بعدين في الباك باش نفضوا 100% بما يسمى بالكونديسيونيل vous avez compris والاو هي انيون واللي هي شنو الانيون واللي هي الانيون هي بلس هذه سيونس بروشين ان شاء الله في لونجستمون جي avez compris هذه في سيونس هذه ثروزيام اني الموضوع يتفض اون ثروزيام اني مي هذه لازمنا نستناو الكاتريام اني نستناو الكاتريام اني سي كلير بيه vous avez compris donc هي كومبينيزون 5 2 هي شنو 10 fois 5 c'est égal à 50 je pense c'est clair pour tout le monde نمشيو توا للكا الثاني يا جماعة هما زوز أمبير إيش نو واحدة بير هاهو زوز أمبير واحدة بير بيناتهم بالطبيعة ثم إي وجينيرالمون كي تبدا ثم إي يعني فوا جينيرالمون كي تبدا ثم إي معناته فوا معناته فوا زيد داكور افيك مو معناته فوا اي دونك لهنا ارانجمون خاطر انت تختار في لي بول سكسيسيفمون سون رميز دونك ارانجمون من 5 باش نختاروا 2 ها هاي وهذا ارانجمون
من 5 باش نختاروا A. وشنو هو بيناتهم يا البنات والاولاد؟ بيناتهم اي، والاي هي شنو؟ هي فوا. اخسروا لي طب اخسروا لي اخسروا لهنا دو امبير وواحده بير، زوز امبير وواحده بير. لهنا لوردر انترفيان، لوردر انترفيان. ومادام لوردر انترفيان راه كي تكتب هكا بالطريقه ذيه، معناها انت وكاني بيك اشترطت باش يكون البير في الاخر، وكاني بيك سكر الميكرو، وكاني بيك اشترطت باش يكون البير في الاخر، وكاني بيك اشترطت باش يكون البير في الاخر. زاد داكور افيك مو؟ الوغ كو البير ينجم يكون في الوسط، البير ينجم يكون من الاول. اذا ثم تو ما يسمى بتبديل البلايص اللي كنت راني فيك عليه هنا تو. اوكي، عندنا زوز امبير وعندنا وحده بير، عندنا زوز امبير وعندنا وحده بير. البير شنو؟ ما يجي كان في الاخر، ما يجيش في الوسط، البير ما يجيش من الاول. اذا كيسكو فو فير يا جماعه؟ Il faut multiplier fois combien? Combinaison. في ثلاث أماكن فارغة شنو نعمل؟ نحطو البير. كي نحطو البير الأمبير باش ياخذوا لو ريست دو بوزيسيونمون. وإلا كنت حب في ثلاثة بلايص فارغة نطيشوا زوز أمبير، وبالطبيعة البير باش ياخذوا لو ريست دو بوزيسيونمون. Vous avez compris ce que je dis? Bien. Maintenant, je passe troisième possibilité. Vous êtes d'accord avec moi? Troisième cas. C'est quoi le troisième cas, Lana? Troisième cas, Haya. Le troisième cas, c'est quoi? Annie Nakhtar. Rajat Souri, vous êtes bien. Troisième cas, Annie Nakhtar. Voilà. Vous êtes d'accord avec moi? Donc, troisième cas, Haya. Haya, combinaison. Je suis en train de faire 3. La valeur est en combinaison 3. 1. Fois 5 au carré, fois 5 à la puissance 1. Quand arrangement 5, 2, tu vas aller 5 au carré. Arrangement 5, 1, tu vas aller 5 à la puissance 1. Et si on fait des calculs, on a 375. Dis-moi le nombre des cas possibles. A quel nombre total de possibilités? Tu as dit la net vaut 120. C'est pas logique. Dis la net vaut 720. C'est pas logique. Dis la net vaut 1000. Bien sûr, c'est pas logique. Vous êtes d'accord avec moi? Je passe aux troisième question. Je n'ai pas la troisième question. Combien y a-t-il deux tirages qui contiennent au moins un numéro pair? Qui contiennent au moins un numéro pair? Il y a un numéro pair. Qui contiennent au moins un numéro pair? Yann, je sais pas. Il y a un numéro pair. Concentrez, s'il vous plaît, concentrez. C'est pas évident ça, concentré. Il y a M à Wahda pair. Il y a M au moins un numéro pair. Il y a M à Zouz pair. Il y a M à 3 pair. Il y a M à Wahda pair. Ou, qui m'a dit que je suis en train de faire ça. Ou. Zouz pair. Ou. Zouz, 3 pair. كنقولوا واحدة بير شنو معاه؟ معاه زوز امبير. كي يبدو زوز بير شنو معاه؟ معاه واحدة امبير. اوكي؟ دونك هذه اش باش تعطينا الفوقانية؟ إذا كومبينيزون 5 لا قداش من واحدة بير؟ عندنا 5 بير نختاروا منهم واحدة بركة. وقداش عندنا من واحدة امبير؟ عندنا 5 امبير نختاروا منهم زوز. وشنو نحطوا بيناتهم؟ لهنا اي دونك فوا. اللي من بعدها شنو نكتبوا في اللي من بعدها؟ كومبينيزون من 5 من 5 بير نختاروا زوز، فوا كومبينيزون من واحدة من 5 امبير نختاروا واحدة. اي وشنو هي بيناتهم؟ بيناتهم اي، ومادام اي دونك فوا. ولهنا من 5 بير باش نختاروا كومبيان؟ باش نختاروا 3.
Vous êtes d'accord avec moi? Mais 5 paires, je vais 3. Vous avez compris? Tawa ya jma'a, rakzou ma'aya. Chou ana lehna, chou fa maktoub lehna. Ou, ou madame ou, donc hé de je finis à m'lelum. N'amel la son binet. Ou lehna chou andi, andi ou, donc hé de je finis à m'lelum. N'amel la son binet. Je pense clair pour tout le monde, hein? Je pense clair. C'est clair? Lehna, lehna. L'ordre intervient, ou lehna. Madame l'ordre n'intervient pas, donc on a tout sous forme de singleton. Ou lehna. Sous forme de singleton. Ou lehna. Sous forme de singleton. Je pense c'est clair. Donc, quand nous allons faire ça, dans le cas de l'arrangement, dans le cas de successivement, successivement, sans remise. Vous voyez, c'est un père, Zeus impair. Zeus père, Wahda impair. Ou trois pères. Ah, il y a le bnet ou le bled. Raoul l'ordre intervient. Raoul l'ordre intervient. Raoul l'ordre intervient. Vous êtes d'accord avec moi? Et dans arrangement, 5-1 fois arrangement 5-2 de même, plus, d'accord, arrangement 5-2 fois arrangement 5-1, plus arrangement 5-3, et voilà donc, c'est la même chose. Lisons donc, Gina, le sonné. Aïssi dit, سمعتوا مونتهاش قاعده تحكي قالت لي يا اخي مش فماك تبديل البلايص مش تماك الكومبينيزون يا اخي البير ما يجي كان من الاول ما يجيناش في الوسط ما يجيش في الاخر دون كومبينيزون كومبيان 3-1 فوا كومبينيزون 3-1 تاع تبديل البلايص ولهنا زوز بير واحده امبير يا اخي البير ما يجيناش في الامبير ما يجيش في الاخر ولا في الوسط دونك كومبينيزون 3-1 ولا كومبينيزون 3-2 كيما تحب انت سي لا ميم شوز كومبينيزون 3-2 ولهنا الكل هم بير يبدلوا هذوما البلايص لا هما يبدلوا هيك تبدل البلايص ديجا تحسب وزافي كومبري دونك الاختيار ديجا تحسب ولهنا ما نضربوا في حد شيء تبقى كما هي وزاد داكور افيك موا اي دونك هذاك هو الدوزيام كيستيون لا فوالا اه وينو لو كالكول اي تو هذيك اه دونك لهنا كنا نكتبوا فيها عملنا لا سون بيناتهم توا الكومبيني الارانجمون 5 1 شو تولي 5 على بوسونس 1 وهذه ارانجمون 5 2 5 على بوسونس 2 وهذه 5 كاري وهذه 5 على بوسونس 1 نفسها هي بيدها قاعد نبدل ارانجمون 5 2 تولي 5 على بوسونس 2 ارانجمون 5 1 تولي 5 على بوسونس 1 بلس 5 او كوب اي جو كالكول سي دو كالكول سا فو افي كومبري نلقاها 875 وهذه نلقاها 660 هذه نلقاها 110 والكلهم الاولاني انفيريور 120 والثاني انفيريور 720 والثالث انفيريور 1000 ونخلي لكم شويه وقت باش تخمونا في الدوزيام ميثود است كو زافي دي كيستيون بوزي افون تو ايه كومبينيزون في الكيستيون دو افيك رميز معناها الاوردر انترفيان راه نبدا هذيك رميز هي شنو نختار في سون رميز على خاطر لهنا الاوردر انترفيان كي تحطها انت هكا ايمان كي تحط البير من الاول معناها يبقى ديما من الاول سكري با لوكال البير ينجم يجي في الوسط والبير ينجم يجي في الاخر دونك هذه تسموها احنا بالدارجه باللغتنا نحن نقولوا تبديل البلايص تبديل البلايص من بين البير والامبير دونك يفو ملتيبلي فوا الكومبينيزون كيما عملنا بالضبط في ليكزومبل اللي فات فوزافي كومبري تو يا جماعه خمولي في فماش اوتر ميثود نجمو نعملوها وخليكم شويه باش تخموا فيها نقول لكم هاي يا جماعه نقول لكم حاجه في بالكم احنا طولناها شويه تو نجمو ناخذوا كلهم بير اخسر بير ومعها زوز امبير تسمع فينا ايمان زوز بير ومعها امبير دي مخزلي وثلاثه بير بير ومعها زوز امبير دو بير ومعها واحده امبير وثلاثه بير هذوما تو لي كا بوسيبل يا اما بير ومع زوز بير يا اما بير يا اما زوز بير يا اما ثلاثه بير ايش خلينا نجمو نخدمو بالامبير تول وي نجمو نخدمو بالامبير تول هو صحيح نخدمو بما يسمى بالريست ريست فو زافي كومبري ريست يحولنا برشا يعني علاش نقعد نحسب فيه هذه نحسب فيه الاولى ونحسب في الثانيه ونحسب في الثالثه يا رسول الله علاش هذا الكل نجم نعملهم بالايفينمون كونترير وكا هو تو الجروب اللي قدامي انا هذا قديش فيه في 10 في الكل هكا ولا قديش ثم من بنيه في الجروب
كيفاش حسبتهم 8 سامحني؟ تقوليش بديت تحسب واحدة اثنين ثلاثة. حسبت ما هما 10 ونحينا منهم زوج أولاد وفات الحكاية. هما 10 الكل في الكل نحينا منهم زوج أولاد، قعدوا 8 بنات. دونك بشنو خدمنا لنا؟ خدمنا بالريست، خدمنا بما يسمى تنشوفوه بروشينمون اللي هو يسمى ليفينمون كونترير. خدمنا بليفينمون كونترير لو ريست. خدمنا باللو ريست، vous êtes d'accord avec moi؟ خدمنا بالريست، سي كلير بور تو الموند. دونك خدمنا بليفينمون كونترير، سي كلير بور تو الموند، خدمنا بليفينمون كونترير. سي كلير يا جماعه؟ دونك لهنا كي نقولوا بير ومن بعد دو بير ومن بعد تروا بير، ايش خلينا احنا في الحقيقه؟ تروا امبير خليناها، خلينا تروا امبير. هذيك هي لا سول بوسيبيليتي كو نو ريست، vous êtes d'accord avec moi؟ دونك لو ريست هو شنو؟ شو كتبت لو ريست لهنا شنو؟ 3 امبير. ولهنا لو ريست شنو؟ 3 امبير. ولو ريست لهنا شنو؟ 3 امبير. vous avez compris que le reste dans chacun des cas. اي يا اخي 3 امبير هي شنو؟ شنو لو نومبر دي كا بوسيبل نتاعها؟ كومبينيزون اي نوتاسيون هذيك ان بار نوتاسيون وكاو نومبر دي كا بوسيبل هي شنو؟ في الكالوله هي شنو؟ نهتموا بالكالوله هي كومبينيزون من 5 باش نختار 3. ركزوا معايا ان دو اللي لوجوا عليه نحنا، اسمع فين اسكول، ان دو اللي لوجوا عليه نحنا هو جراند ان موان ان دو بار. شنو هو ان دو بار؟ هذيك النوتاسيون تاع الريست. اوكي كي نقول ان دو بار سي نوتاسيون دو ريست. اوكي تو احنا لو كونترير تاع البنات في الجروب هو اولاد اوتوماتيكمون، تو نقولوها بروشينمون. اوكي والكونترير تاع البنات هو اولاد اوتوماتيكمون. سي لو ريست تاع البنات هو الاولاد دون نوتر جروب بيان سور، ولو ريست تاع الاولاد هو البنات. دونك اون نوت بار ان دو بار، ان دو بار سي لو ريست. vous avez compris la notation de reste، vous êtes d'accord avec moi؟ et ان دو بار سي كوا؟ سي كوا ان دو بار؟ سي كومبينيزون كومبيان؟ كومبينيزون 5 3. كومبينيزون 5 3 سي كلير بور تو الموند. كومبينيزون 5 3 vous êtes d'accord avec يعني grand n moins combinaison 5 3 vous avez compris ou lié à quoi est égal par le calcul y a-t-il 120 moins 10 qui est égal à 110 donc le nombre total n'ahina menno le cas li jina fi impair impair et impair OK impair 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 avec le cas li nahina vous avez compris donc la neb satina 120 moins 10 li 110 توا ان دو هي جراند ان موان ان دو بار اللي هي جراند ان موان ارانجمون 5 3 واللي هي 720 موان 60 واللي هي 660 نفس الحكايه كيما نحينا كومبينيزون 5 3 لهنا نحو ارانجمون 5 3 واللي هي تعطينا 660 كيما الاخرى وكيما نحينا لهنا ارانجمون 5 3 نحو 5 على بوسونس 3 بحيث تجينا 1000 موان 125 اللي هي 860 15. Vous avez compris, il y a 875 ou hakeka talana donc le manetou le nombre des cas possibles. Est-ce que vous avez des questions à poser? Oui. Et l'année on اختارو l'année succès l'année simultanément. Le n bar شنو دينا؟ Combinaison 5 3. L'année شنو؟ Successivement sont remises. Donc le n bar choisir 3 boules impaires. ولي ارانجمون 5 3 ولهنا سكسيسيفمون افيك رميز دونك الان بار شوازير 3 بول امبير هي 5 على بوسونس 3 اي كل مره تبدلي تحب تسميها عندي ان دو بار ان دو بريم بار ان دو سكوند بار نفس النوتاسيون لكن هي مش كيف كيف في كل الحالات فهمت عندك حق vous avez compris voilà donc c'est tout ce que j'ai dans cette partie C'est tout ce que j'ai dans cette partie. Ah, il y a le paragraphe, je dis déjà. Opération sur les événements et leur cardinal. Allez-y. Tawika, intersection d'événements. L'ensemble. L'ensemble des éventualités. Réalisant l'événement A et l'événement B en même temps. Ça m'a fait en même temps. Et l'événement A inter B. Intersection des événements A et B. Avec l'intersection des événements
A et B. L'intersection entre l'événement A et l'événement B, avec donc l'intersection. Donc, les événements incompatibles. Événements incompatibles. Deux événements A et B sont dits incompatibles ou disjoints lorsqu'ils ne peuvent pas se réaliser en même temps. Ou encore A inter B égale l'ensemble vide. Ok? L'intersection, Michel. L'intersection de deux événements. L'intersection, Michel. L'événement. L'événement, Michel, Tunis. Ou l'événement, Zaire. Donc, on a l'intersection entre la Tunisie et l'Algérie. مش الحدود بمعنى الحدود نحكي توانسة وتيرية لكن عندهم دوبل ناسيوناليتي اللي هو تونسي والجيريان على فوا تونسيان والجيريان على فوا هذا كيتسمى لانترسيكسيون اونتر دو زيفيرمون سي كلير كونت اسكو دي كو دو زيفيرمون سون انكومباتيبل وقت ما ثم حتى اوكي ما ثم حتى انترسيكسيون بيناتهم وقت ما ثم انا برمي اونتر سامحني سي بون بي قالنا ليه هذا مش ديما وقت لي لانترسيكسيون وقت لي لانترسيكسيون بيناتهم ايكال لونسومبل فيد كيما مثال لانترسيكسيون تاع الفامي لانترسيكسيون تاع ليفينمون في اي ليفينمون غارسون لانترسيكسيون اونتر لي في اي لي غارسون ايكال لونسومبل فيد نمشيو توا لا ريونيون ديفينمون لونسومبل ديفونتواليتي ولا مثال تلميذ يقرا في ليسي اسد ويقرا في ليسي ودليل على لا فوا اسكو سي بوسيبل سي امبوسيبل سا ما يمشي يكون على لا فوا يقرا فيهم الزوز Que dans des cas rares, avec les options et ainsi de suite. On suppose qu'il n'y a aucune relation. Il y a un exemple qui est dans les signes qui sont dans l'Assad, ou il y a un exemple qui est dans le pilote de Manuba, par exemple. Aucune relation. Les deux événements sont deux événements incompatibles. L'intersection binaire égale l'ensemble vide. C'est clair, bien sûr. Définissons maintenant l'ensemble des éventualités réalisant l'événement A ou l'événement B et l'événement A union B. C'est la réunion de deux événements A et B. C'est le bac. طب في المحضري اوكي ترى في الكا هذه اللي احنا فيها يا جماعه لونسومبل دي زيفونتواليتي رياليزون ليفينمون ا اي ليفينمون بي هي ا اينيون بي سي لا ريونيون دو ا اي بي هاي لونسومبل دي زيفونتواليتي رياليزون لي زيفينمون ليفينمون ا ou l'événement B et l'événement A union B. La réunion des événements A et B. C'est-à-dire que la réunion des événements A et B. A, donc cardinal. Cardinal, c'est quoi? C'est le nombre. Le cardinal, c'est quoi? C'est le cardinal de A union B à quoi t'égal? Cardinal A plus cardinal B. Cardinal A inter B. Et la définition.
cardinal A plus cardinal B, c'est le nombre des éléments de l'ensemble A plus le nombre des éléments de l'ensemble B moins le nombre des éléments de l'ensemble A inter B. Donc, je vous donne un exemple. Par exemple, les Tunisiens, nous avons 12 000. Nous avons 12 000. Ou les Algériens, nous avons 38 000. Disons, approximativement. Donc, il y a la Tunisie union l'Algérie. Les Tunisiens union les Algériens. Quand est-ce qu'on a le cas? Tunisie, le cardinal, donc, moi, 50 000, je me dis, je dois aller 49 000. Ok? Donc, le cardinal de quoi? De la Tunisie, union les Tunisiens plutôt, union les Algériens. C'est égal. Donc le cardinal de Tunisien plus le cardinal des Algériens moins le cardinal de Tunisien inter des Algériens. Alors, le cardinal de Tunisien, disons 12 000. Le cardinal des Algériens, 38 000. Moins le cardinal de l'intersection entre les Tunisiens et les Algériens. Elle est égale à 1 000. Donc c'est égal à quoi? C'est égal à 49 000. C'est clair pour tout le monde? C'est clair? Donc il y a quelques idées où les deux événements sont. Donc, les deux événements sont incompatibles. Le cas où les deux événements ne sont pas, sont compatibles. Mais si les deux événements sont incompatibles, donc je parle de cette situation-là, si les deux événements sont incompatibles, donc si les deux événements sont incompatibles, alors, le cardinal de A union B sont incompatibles ou elle est disjoint. Donc, vite fait, je mets un. Donc, si les deux événements sont incompatibles, donc cardinal de A union B, c'est égal à cardinal de A plus cardinal de B, moins combien? Moins cardinal de A inter B. Et le cardinal de A inter B, c'est égal 0. Pourquoi? Car A inter B égale l'ensemble vide. Les deux événements A et B sont incompatibles. Les deux événements A et B sont disjoints. Vous avez compris? Et voilà donc c'est tout ce que j'ai dans cette parti. Donc, tant à deux les événements,
contraire. نتعداو لي ديزيفينمون كونترير سوا اوميغا سوا اوميغا ان اونيفير فيني اي اي بي دوز ايفينمون انكلو دون اوميغا اي بي سون دوز ايفينمون كونترير لورسك ا انتر بي ايغال لونسومبل فيد اي ا يونيون بي ايغال اوميغا ليفينمون كونترير دو ا et noté A bar. On dit que A et A bar partitionnent l'ensemble oméga. Ou les A et A bar partitionnent l'ensemble oméga. Par exemple, le contraire. Le contraire de fille. Exemple. Par exemple, le contraire des filles. Fille bar sont les garçons. Ok, le contraire de filles sont les garçons. Pourquoi? Car les filles inter les garçons égale l'ensemble vide. C'est clair? On dit que l'événement contraire de A, c'est A bar. On dit que A et A bar. On dit que A et A bar. On dit que A et A bar partitionnent l'ensemble oméga. Les filles et les garçons partitionnent. Par exemple, le classe de 3e A, tout le sport. C'est clair, partition en deux. Le contraire des filles, Romain les garçons. Et le contraire de garçons, Romain les filles. Je pense que c'est clair pour tout le monde. Maintenant, Robert, cardinal A bar, aquatica, cardinal A bar. C'est le cardinal de oméga, ou le E, parce qu'on a supposé que l'univers c'est oméga. Moi, cardinal de quoi? Concentré, Robert. Moi, le cardinal de quoi? Moi, le cardinal de A. Je pense que c'est clair pour tout le monde. Hein? C'est simple, ça. Ça va? Est-ce que vous avez des questions à poser? Avez-vous fait mes choses, les événements contraires? Avez-vous fait mes choses, les événements contraires? C'est clair pour tout le monde? Voilà donc tout ce que j'ai dans cette partie. Aïe Barachem, on passe à l'exercice numéro 4. Abdel Nachem Akram. Un sondage effectué parmi 100 élèves de 3e année a permis d'obtenir les résultats suivants. 70 élèves étudient l'allemand, 45 élèves étudient l'italien, dont 20 déclarent étudier l'italien sans étudier l'allemand. 1. Déterminer le nombre d'élèves qui étudient à la fois les deux langues. Qui étudie à la fois les deux langues. Bernard Galva. Déterminer le nombre d'élèves qui étudiaient à la fois les deux langues. Allez-y, allemand inter italien privé. C'est l'intersection de l'allemand et l'italien. L'univers est à l'anaximo. Je ne veux pas marquer. Donc, on a 20, on a 45. Et les cadines y a qu'un italien, on a 45. Ou les cadines y a qu'un allemand, on a 70. Je crois qu'on a 20. Qu'on a 20. 20 déclare étudier l'italien sans étudier l'allemand. On a une indication même, les hiérarchies le 20. Adoma, étudier italien sans étudier allemand. L'homme a 20. L'homme a que représente d'ailleurs. Et il y a l'italien, nous avons l'intersection. Je l'ai dit aujourd'hui. Nous avons l'intersection. Allez-y, Germain. Alors, Hajat Labamani, on va déterminer qui étudie à la fois les deux langues. Donc c'est quoi? C'est le cardinal
de allemand inter-italien, c'est le cardinal de l'italien moins cardinal de la quoi? De l'italien privé de l'allemand. Donc, nous avons le 20 de Mahar. شو نحب نطلع واحد نحب نطلع الانترسيكسيون اللي موجود هذه الانترسيكسيون هذه الانترسيكسيون هذه الانترسيكسيون نحب نطلع سي لا كوا سي لو كاردينال دو كوا سي لو كاردينال دو ليتاليان نحيو منها لو كاردينال دو ليتاليان انتر لالمون دونك سي 45 موان 20 Qu'est-ce qui égale à combien? Qu'est-ce qui égale à 25 élèves? Qu'est-ce qui égale à 25 élèves? Bien. Nous sommes avec déterminer le nombre d'élèves qui étudient l'italien et l'allemand. Qui étudient l'allemand ou l'italien? Tout à fait, il y a l'union. Plus. Cardinal de l'allemand, union l'italien. C'est cardinal de l'allemand, plus cardinal de l'italien, moins cardinal de l'intersection entre les deux. Donc c'est 70 plus 45 moins 25. Et donc c'est égal à 90, c'est clair? Donc c'est égal au 90. Bado, déterminer le nombre d'élèves qui étudiant une seule langue privée, une seule langue. Si maintenant le cardinal a une seule langue. Donc هي الإيطاليان الإيطاليان privé de l'allemand et l'allemand privé de l'italien donc c'est le cardinal de l'allemand privé de l'italien plus cardinal de l'italien privé de l'allemand c'est cardinal de l'allemand moins cardinal de l'intersection plus cardinal de l'italien privé de l'allemand. Benesba l'italien privé de l'allemand, déjà on a calculé, à coller. Oh, donc le cardinal de l'allemand moins le cardinal de l'allemand inter l'italien. Donc c'est 70 moins 25 plus 20, c'est égal à 65. C'est égal à 65, c'est clair pour tout le monde? Attendez, à déterminer le nombre d'élèves qui n'étudiant aucune de ces deux langues. Aucune de toutes ces langues. Tout à fait. Aucune de ces langues, c'est la probabilité de l'allemand. Union l'italien, le tout bar, c'est le conjugué de l'allemand, union l'italien. Donc c'est le cardinal de l'allemand union l'italien. C'est égal à 100 moins le cardinal de l'allemand union l'italien. Donc c'est 100 moins 90 qui est égal à 10. Voilà donc, c'est clair? Est-ce que vous avez des questions à poser? Voilà donc tout ce que j'ai dans cet exercice. Aïe, une boîte contient 6 jetons indiscernables au toucher et répartis comme suit. 2 jetons blancs marqués moins 1, 0. 2 jetons blancs marqués moins 1, 0. Et 4 jetons noirs marqués moins 1, 1, 0. Alors. جوتون تشبه عباره ان بول فهمت ما هي جوتون كيما البيس دو موني كيما البيس دو موني اون تير سيمولتانيمون اي او ازار 3 جوتون دو لا بواط لور دان تيراج
on note les événements. Ainsi bien, obtenir un seul jeton blanc. Obtenir un seul marqué moins 1. Déterminer le cardinal de A. Le cardinal de B, le cardinal de A inter B et le cardinal de A union B. On commence par ce qui est très simple, le cardinal de A. يعطيك الصحة من دام خدمنا مادام قال لنا سيمولتانيمون يعطيك الصحة نخدمو بالكومبينيزون زيد داكور افيك موا نخدمو بالكومبينيزون الوغ كاردينال دو أ أكوا تيقال أن سول جوتون بلون ياخي تقول لي أن سول جوتون بلون فهمتش أنا تقول لي أن سول جوتون بلون يعني ولا يختار في بول وحدة جوتون بوحدة بلون معناها أوتوماتيكمون تقول لي أن سول جوتون بلون يعني un jeton blanc et deux jetons non blancs. Mm-hmm. Ici, on dit non blanc, c'est-à-dire noir. Ouais. Mais la Zouz, deux jetons blancs, ah non, un jeton blanc, Yarabi, mm-hmm. ou deux jetons noirs. C'est clair? Ouais. Allez-y. Tout d'abord, je commence, je commence par la détermination de cardinal de oméga qui est grand N et qui est le combinaison 6-3 parce que vous avez 6 jetons à coller. Donc 6 jetons, donc combinaison 6-3 qui est égal à 20, bien sûr. Ça va? Bien. Taolem Chiu, cardinal A. À quoi t'égale cardinal A? À quoi t'égale cardinal A? Un seul jeton blanc. Et deux jetons noirs. Un seul jeton blanc et deux jetons noirs. Combinaison de 1. Combinaison de blanc. Combinaison de 1 fois combinaison 4 de. C'est clair pour tout le monde? Alors, c'est combinaison de 1 fois combinaison 4 de. Combinaison de 1 fois combinaison 4 de. Qu'est-ce qui est égal à combien? Qu'est-ce qui est égal à 12. Donc, un jeton blanc et deux jetons noirs. Un jeton blanc et deux jetons noirs. Donc, combinaison de 1, mais deux jetons blancs en écho. Donc, deux jetons blancs en écho. Un jeton blanc. Ou même quatre jetons noirs. Néro, quatre jetons noirs. Néro, deux jetons noirs. Wahda blanc et deux noirs. Et donc c'est combinaison de 1 fois combinaison 4 de. Vous êtes d'accord avec moi? C'est clair? Ça va? C'est clair pour tout le monde? Donc cardinal B, aïe. Un seul jeton marqué moins 1. Aïe, Ribnet. T'as oublié que tu as le cardinal B. Cardinal B. Les deux jetons qui portent le numéro moins 1, jeton qui porte le numéro moins 1, ou deux jetons qui portent le numéro 2. Je vais choisir 0 ou je vais choisir 1. Je vais choisir 0 ou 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 1. Je vais choisir 2. Je vais choisir moins 1 bar. Je vais moins 1 bar. Le conjugué de moins 1. Je vais choisir 0 ou 1. Donc, moins 1, non moins 1, non moins 1, ok? Moins 1, quand est-ce qu'il y a une possibilité A pour choisir le moins 1? Quand est-ce qu'il y a une moins 1 où il y a A? Il y a une et il y a 2. Donc, quand est-ce qu'il y a 3 moins 1? Combinaison 3, 1 fois. Quand est-ce qu'il y a une 1 mais il y a moins 1? 1. On a 3 combinaisons, je n'ai combinaison. Combinaison 3, 2. Vous êtes d'accord avec moi? Donc, combinaison 3, 1 fois combinaison 3, 2, qui est égal à 9. Nous avons moins 1, l'autre, nous avons moins 1. C'est clair pour tout le monde? Maintenant, nous avons le cardinal A inter B. Nous avons le cardinal A inter B.
ونخلي لكم شويه وقت باش تخمموا فيها. سي ني با ايفيدون. اسمعوني يا البنات، شنو هو الانترسيكسيون؟ الانترسيكسيون لازمني في التروا جوتون اللي باش نختارهم تكون ان سول جوتون كي بورت لو نيميرو موازا اي ان سول جوتون بلون. واحدة موانزا وواحدة اكاهو، واحدة بلون وواحدة اكاهو. زيد خامو فيه مرة أخرى. دونك سألتني شيماء قالت لي يا أخي ينجم نفس الوحدة بلون بورت لي نيميرو موانزا؟ لا لا، ينجم تكون نفس الوحدة وتنجم تكون لا. ولا يلفو ديستنغي دو كا. نخمو فيها آخر ملاحظة، آخر فرصة نعطيها لكم. يا البنات نعاود لكم الكلام اللي قلتو، لازم واحدة بركة بورت نيميرو موانزا وواحدة بركة بلون أكاهو. أوكي، فرضا احنا بالزهر البلون نختاروها من الأول تعمل هكا وتطلع موانزا. ما لازم الأخرى تكون يجيو بلون، يلزم زوز الأخرين يجيو بلون. قالت لي واحدة من البنات لازم زوز الأخرين يجيو بلون، هاهم يوليو أكثر من واحدة بلون. واحدة بركة بلون ومعها شنو؟ نوار ونوار. هذه هي الإمكانية الأولى. والإمكانية الثانية هي لا دوزيام بوسيبيليتي، أن شنو؟ نوار ونوار بلون زيرو وما تجيناش موانزا. وموانزا وما تجيش بلون، ما تدخلش. بيعملك البار في بلون بسيو. بار بسيو. نعاودو من الأول. بلون ما تجيش موانزا، عندك اعمل البر على الموانزا على البلون. نعاودو من الاول توا كي باش نكتبها قول لي. ها يا جماعه بزهري هنا اخترت واحده بلون يا اخي طلعت موانزا، ضربت العصفورين بحجره، ربحت البلون وربحت الموانزا لي دو على فوا. ربحت البلون وربحت الموانزا الزوز مع بعض. المرة الثانية اش لازمها تكون؟ لازمها تكون ما هيش بلون وما هيش موانزا، ما هيش بلون وما هيش موانزا. الأولانية بلون كي بورت نيميرو موانزا، بلون كي بورت نيميرو موانزا، بلون كي بورت نيميرو موانزا. والثانيه نو بلون ماهيش موانزا. يا اخي كي تقول لي نو نو بلون نو موانزا معناها فهم، زيد فهمني اكثر. معناها تقصد نوار تري تري بيان روبير، يعني نوار نو موانزا، نوار نو موانزا، نوار نو موانزا، يعني نوار موانزا بار. والثانية نو بلون نو موانزا، نو بلون نو موانزا، يعني نوار نوار نو موانزا، نوار نو موانزا. كذلك واضح؟ ملف البوسيبيليتي الاولانيه شنو نلقاو؟ نلقاو بلون موانزا، نلقاو نوار نو موانزا، ونلقاو نوار نو موانزا كذلك. اي دونك شنو هو لي نومبر دي كا بوسيبل لهنا؟ اون بلون اون بلو سي فولي. دونك سي كون بينيزون قديش من وحده بلون كي بورت موانزان؟ لو بلون كي بورت موانزان، بلون كي بورت موانزان واحده بركه،
Donc c'est combinaison من 1 باش نختاروا 1 fois hein? Fois quoi noir non moins 1 نحضر البنات noir non moins 1 noir او النوار هذا النوار هذوما النوار اش نحبوا احنا ربع اختي اش نحبوا احنا هذوما النوار شنو نحبوا احنا نوار ديفيرون دو موانز ان يعني نوار شنو نوار ان زيرو هكا ولا دونك من دو نوار نو موانز ان باش نختاروا قداش باش نختاروا لهنا ا ولا هنا ا دونك باش نختاروا دو كل في الكل باش نختاروا لهنا ا ولا هنا ا دونك باش نختاروا دو كل في الكل دونك كومبينيزون 1 1 فوا كومبينيزون 2 2 في بالكم البنات اللي هذه لا بروميير بوسيبيليتي واش مازالنا مازالت لنا لا دوزيام بوسيبيليتي او شنو هو لا دوزيام بوسيبيليتي يا جماعه تبدا بلون بلون نو موانز ان دونك ربحت لو ربحت البلون ومازال لو موانز ان ربحت البلون ومازال لو موانز ان دوزيام شوا اش لازم يكون لازم يكون موانز ان نو بلون فهمتوا علاش انا مش خايف موانز ان نو بلون موانز ان باردون موانز ان بي بار هكاك موانز ان عندي وحده بركه موانز ان وعندي وحده بركه بلون سي كلير بور تو الموند لا تروازيام كا مانتنون اش لازم تكون ثلاثه ما هيش بلون وما هيش موانز ان نو بلون نو موانز ان سي كلير بور تو الموند نو بلون بي بار اي موانز ان بار لي دو ا لا فوا هذا الدوزيام شويه البنات ترى هيت نحسنوا فيهم شويه له موافقين ترى هوني اش عندي موانز ان نون بلون شي حاب يقول البنات يحب يقول نوار موانز ان صحيتو برك الله ولهنا شنو لهنا نوار لهنا نون بلون نون موانز ان نون بلون نون موانز ان دونك نوار موانز ان بار والاولانية كان تحب بلون نون موانز ان يا اخي هما البلونش فما في البلون فما واحدة موانز ان والاخرى نون موانز ان ما لا بلون زيرو سي فو فولي سي كلير اي دو سيت فاسون الريبونس شنو باش يكون اون بلو ولا اون فيولي كومبينيزون كوا قداش من وحده بلون كي بورت نيميرو زيرو سي ان برافو عليكم قداش من وحده بلون نوار كي بورت لو موانز ان نوار كي بورت لو موانز ان نوار كي بورت لو موانز ان دونك سي دو ان وقداش من وحده نوار كي نو بورت با موانز ان نوار كي نو بورت با موانز ان دونك نوار كي نو بورت با موانز ان دونك ان ازوس دونك كومبينيزون دو ان vous êtes d'accord avec moi et on calcule donc هذه قداش تعطينا تعطينا 2 وهذه قداش تعطينا تعطينا 4 Donc le nombre total de possibilités à quoi égal c'est égal à 6. C'est clair pour tout le monde. Tra, نمشي انا متشوق باش نشوف الكوليكسيون كيفاش كاتب. Bon, الكتيبه اللي كاتبها انا بلو جينيرال فهمتوا كلامي؟ اها شنو هو 5؟ ما انا عملت غلطه انا. الحين السي ان ان شوفوا البنات لهنا استني لهنا راني غلطت في الكالكيول العمليه متسرعه عملتها. ما عادي تفهموني فيها هذه ان هي تعطينا ان وهنا دو دو تعطينا ان ان فوا ان سي تيغال ان مش تيغال دو توا فهمت بعد ما فضحتني مش تقولها كاردينال ا انتر بي
سيدي قالها كومبينيزون ا نفس الريزونمون اما اللي عملناه نحن بلو ديتايي بالنوار وكل كومبينيزون ا 1 فوا كومبينيزون دو 2 بلس كومبينيزون ا 1 فوا كومبينيزون دو 1 فوا كومبينيزون دو 1 كيست ايغال ا كوا كيست ايغال ا 5 اي maintenant qu'est-ce que je fais je passe à quoi à la question suivante بحيث واش طلب منا البنات طلب منا كاردينال دو ا انيو بي شكون يجاوب على هذيا اي كاردينال دو ا انيو بي كاردينال دو ا كاردينال دو بي موان كاردينال دو ا انتر بي تري تري بيان دونك كاردينال ها سي تري سامبل كاردينال de A union B, c'est cardinal de A plus cardinal de B moins cardinal de A inter B, c'est égal à 12 plus 9 moins 5, ok, qu'est-ce qui est égal à combien? Qu'est-ce qui est égal à 16? Vous êtes d'accord avec moi? C'est clair pour tout le monde? Donc maintenant je passe à la deuxième partie. On effectue maintenant 4 tirages successifs d'un jeton avec remise. Déterminer les tirages dans chacun des cas. Obtenir une seule fois un jeton blanc. On va comme je vais faire. Aïe, t'as dit, Mana? On effectue maintenant 4 tirages successifs d'un jeton avec remise. Avec remise. Dénombrer les tirages dans chacun des cas. Alors, obtenir une seule fois un jeton blanc. Obtenir une seule fois un jeton blanc. On m'a 4 ou elle est? Obtenir une seule fois un jeton blanc. Il y a un blanc. Je m'en ai. Donc, blanc. Blanc, bas de blanc, bas de blanc. Ah, un seul jeton blanc. Blanc, bas de. Non blanc, concentré Robert. Non blanc et non blanc. Yann. Un seul jeton blanc, je m'en ai tout. Blanc. Noir et noir et noir. Donc, واحدة blanc, ثلاثة noir. قديش عندك من واحدة blanc الكل في الكل؟ الكل في الكل زوزة؟ أنا متأكد أنا ما عنديش في الثقة. وي زوز. Donc, من زوز. إيش باش نختار؟ واحد. باش نختار واحدة صحيت. ايه ومن دامي ايه يعني فوا قديش عندي من واحدة نوار أربعة نوار قديش عندي من واحدة نوار أربعة من أربعة نوار شنو نختار نختار وتروى ترى خمو فيها شوية هاي يا جماعة نرجع سامحوني القصيد دونك واحدة بلون وثلاثة نوار إذا من نعاودو نذكرو من زوز بلون اخترنا واحدة ومن قديش من واحدة بلون من أربعة نوار اخترنا ثلاثة طيب شو سألك سؤال ربع ياخي البلون ما تجي كان من الأول ما تجيش في البوزيسيون دو ما تجيش في البلاصة الثالثة ما تجيش في البلاصه الرابعه يا اخي انت تفرض عليا باش البلون تكون من الاول مالاش باش تعمل دونك ثم لورد دونك ثم شانجمون دو بوزيسيون دونك كيس كون في في اربع بلايص واحدة اثنين ثلاثة اربعة في اربع بلايص نحددوا البلون وكي نحطوا البلون النوار يشدوا بلاصتهم اوتوماتيكمون وإلا في أربعة بلايس كيس كون في نحطو ثلاثة نوار ممكن نحطو ثلاثة نوار بيانسور البلون باش تاخد بلاصتها اوتوماتيكومون خليوها آخر صافا فاهمين بيانسور قلناها
معنا قلناها كومبينيزون 7 2 سيت ايغال ا كومبينيزون 7 5 كومبينيزون 9 3 ايغال ا كومبينيزون 9 6 منكم نتوما اربعه باش نختار واحده من البنات نعطيها اكزرسيس باش تخدموا في الدار باش نختار بنيه باش نختار مثال ايه باش نعطيها اكزرسيس تخدموا في الدار من اربعه اخترت ايه باش نعطيها اكزرسيس هي نفسها من اربعه اخترت البنات الثلاثه باش نعطيهمش اكزرسيس يخدموا دونك سي لا ميم شوز من اربعه اخترت واحد ولا من اربعه اخترت ثلاثه سي لا ميم شوز زاد داكوري افيك موا فوالا دونك سو تو سكو جي دون سيت كيستيون اي دونك فوز افي الكوليكسيون كيما العاده نعطيو باش نشوفو الكوليكسيون اسكو مادام تطبقها مع الكلام اللي قلنا نحكيو فيه اذا كيما قالت روبير من الاول بالكل وقت لي قبل ما نرجعو للانجسترومون كومبينيزون 4-1 فوا 2 على بوسونس 1 فوا 4 على بوسونس 3 اي لو كالكولاتريس اي اون كالكول افيك لي كالكولاتريس بوكا اون بير با لو طون اوبتينير ان جيتون بلون uniquement uniquement au quatrième tirage تفضل نعم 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 برافو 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 ريبونس بلاستو يعطيك الصحة إذا كومبينيزون كاردينال دو جي هي 4 على بوسونس 3 فوا كومبيان فوا 2 على بوسونس 1 وريت ما نضربوش فوا كومبينيزون 4 1 خاطر هو قال لي الجوتون بلون ما تكون كان في الكاتريام تيراج دونك ما عادش باش يبدل بالبلايص ما بيناتهم سي كلير بور تو موند تري تري بيان تري تري بيان اذا لو ديرني كيستيون اوبتينير 4 جوتون dans la somme du numéro et nul on va laisser un peu de temps pour vous faire aïe barra sidi ben sidi aïe tasnim tarah ch rayek nkhdmouha ma ba3dna hadi kama tarah smana la somme la somme la somme de jetons égale la somme des numéros de jetons égale à 0 atteignez tous les cas possibles nhatou les cas possible sans ou bien le cardinal n'a pas de bel calou la testime quand l'homme 0 est 0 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 أو نحطوا لي كال كل ومن بعد نبدلوا اللي نحطوا لي كاردينال زيرو نمشي زيرو موان زان ها زيرو هاي علاش مش زيرو زيرو ان موان زان شوي نخلص بعضنا كيف كيف راه كيف كيف انا مش هكا مش نبدلوا البلايص من بعد هكا ولا فماش بوسيبيليتي اخرى موان زان موان زان موان زان موان زان فماش بوسيبيليتي اخرى Ça va? Ça va ou pas? Ça va? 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 Ça زوز زيرو وواحدة أن عرفش نكتبهم من هنا ثلاثة موانزا عرفش باش نفهم روحي أنا ثلاثة موانزا باش نفهم روحي قداش زوز زيرو وواحدة بركة أن هاي برا تسنيم هاي بسم الله أمشي تسنيم زيرو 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 قداش عندك من زيرو أنت في الأصل تسنيم لا لهنا لهنا الكل في الكل عندك 2 0
وقداش بتختار منهم يا تسليم؟ مش تختار منهم أربعة. دونك دو لا بوسونس 4. نمشيو للثانية. قداش عندك من زيرو في الأصل أنت تسليم؟ عندك زوز. وقداش بتختار منهم؟ دو. فوا. قداش عندك من آ تسليم؟ عندك آ واحدة؟ أي واحد. باش ناخذ منه واحد. فوا. قداش عندك من موانزان تسليم؟ موانزا واحدة؟ عندي تروا موانزا. من ثلاثة موانزا باش نختار واحدة. نضربوا فوا؟ كومبينيزون قداش؟ كومبينيزون نقولوا كومبينيزون 4 1 نورمالمون حتى ولا كومبينيزون 1 parmi 4. شكون اللي باش يطيشوا انت؟ شكون باش تحطوا لهنا؟ الموانزا هي رقم مش نحطوا الموانزا ونطيشوا الزيروات. وشنو هو مصيره؟ وكل اش هي مصيره؟ لا يحط الزيروات وطيش او نجم نعمل فوا كومبينيزون 4 دو كومبينيزون دو ان تري بيان تسليم فوا كومبينيزون دو ان. هاي ركزوا معايا. اول حاجه نطيشوا الزيروات. قداش قعدت من بلاصه يا البنات؟ قعدت زوز بلايص. في زوز بلايص نطيشوا شنين؟ نطيشوا الواحد ولا الا واحد. كان طيشنا الواحد الموازان مش يشد البلاصه اللي بقات، وكان طيشنا الموازان الان شد البلاصه اللي بقات. جو بونسي كلير بور تو موند. فهمتوني الناس الكل؟ اذا في اربع اماكن فارغه. اول ما نطيشوا نطيشوا لي دو زيرو كومبينيزون 4 2 فوا قعدونا زوز بلايص. في زوز بلايص اما نطيش الان والموانزان شد بلاصتو اوتوماتيكومون، واما نطيش الموانزان والان شد بلاصتو اوتوماتيكومون. سي كلير بور تو موند. اللي ما عجبتوش الكتيبه هذيا بالفيولي، اللي ما عجبتوش الكتيبه هذي شنو ينجم يعمل؟ يضرب فوا كا فاكتوري 4 فاكتوريال وكا هو. جي 4 فاكتوريال. نجمو نخدمو ب 4 فاكتوريال وكا هو. بالطبيعة لا، نحسها لا، بيان سور لا، بيان سور لا. يا ولادي 4 فاكتوريال كيبدو الأربعة مختلفين. شنو 4 فاكتوريال؟ 4 فاكتوريال كيبدو كلهم مختلفين. برافو برافو. وحدك آية سور دو فاكتوريال. هكاك تولي تقضي بالكدا 4 فاكتوريال سور دو فاكتوريال. لولا لا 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 لولانية الأربعة كيف كيف. فهمتش حكي لك؟ هي ما مش باش يبدلوا البلايص ما بين بعض. الأربعة كيف كيف كيفكم أنتم على أربعة تقراوا في نفس الليسي. كان جا واحد يقرا كل واحد فيكم يقرا في ليسي. نجم وقتها اذا كان باش نعتمدوا ليفينمون نتاعنا هو لو شوا دو ليسي ولا ليسي دو ليليف، دونك وقتها نولوا كل واحد نعملوا بيرميتاسيون تولي 4 فاكتوريال. اما كي يبداو الكل كيف كيف سي با لا بي. فوز افي كومبلي. باهي وصلنا تو التسليم واصل معايا هذيا. قداش من وحده كي بورت نيميرو 1 تسليم؟ زوز كي بورت نيميرو 1. دونك اي وحنا قدش عندنا من وحده كي بورت نيميرو 1 في الاصل؟ انا زوز انا بوسونس دو فوا كومبيان. قداش من وحده كي بورت نيميرو 1 زان؟ قداش من وحده كي بورت نيميرو 1 زان؟ قداش من وحده كي بورت نيميرو 1 زان؟ عندنا 3.
ومن 3 باش ناخذوا زوز. هيا تسليمي بدو البلايس ولا لا واعطيني كريستال ديال البلايس وحتى يتبيت كلام. في 4 بلايس تسليم. سيكت 2 كهو سيكت 1 يا تسليم ديجا في 4 بلايس. في 4 بلايس تسليم باش نطيشو 2 كي بورتي نيميرو 1 والاخرين يشدوا بلايص اوتوماتيكمون دونك كومبينيزون 4 2 اكاهو ونجمعهم نعملوا هذا هذا بلس هذا بلس هذا زافي كومبري نجمعوا لا سون بينيتو وانتهى الموضوع زافي كومبري دونك هذاك هو اللي باش نلقاو لهنا هذاك هو اللي باش نلقاو لهنا اهو هذوما تو لي كا بوسيبل هذوما تو لي كا بوسيبل دونك يا اما 4-0 يا اما هذه يا اما هذه هذوما تو لي كا بوسيبل وحطينا لي كومبينيزون ونا في كوم الفو من بعد باش نطلعوا كاردينال دو ليفينمون اش يا جماعه كيس كون في جو باس على 100 دونك ما بيناتهم ثلاثه ال 1 بلس 2 بلس 3 اي اون كالكول C'est le calcul à faire. Vous êtes d'accord avec moi? Mm-hmm. Voilà donc, c'est tout ce que j'ai dans cet exercice. Alors, l'exercice numéro 6, ça est marqué. Une classe est composée de 13 élèves, 6 filles et 7 garçons. On veut former une équipe constituée de 5 joueurs. Les choix du joueur sont aiguilles probables. Calculez le cardinal des événements suivants. A. L'équipe obtenue est formée de 5 joueurs de même sexe. Attendez. Le A, c'est A pour le moment. L'équipe obtenue est formée de 5 joueurs de même sexe. Il y a le colombe bnet et le colombe molet. Ah, c'est ce qu'il y a. Combinaison 13-5. تبع كلام غلط هذه مش كلام غلط كنت تو طلعت تو لي كا بوسيبل هنا طلعت لو نومبر دي كا بوسيبل من 13 من 13 من 13 إليف باش نختاروا 5 هكا ولا لكن هو ما خلاش مزيبك هيك عمل شروط هو شنو الشرط اللي خلاه قال لك نحبوا 5 جوار دو ميم سيكس انا عندي 3 بنات و7 6 كارسون 6 filles et 7 garçons, n'hab, malgré l'équipe obtenue est formée de 5 joueurs de même sexe. De même sexe. 6-5. Combinaison 6-5. 7-5. Ou, c'est-à-dire plus, combinaison 7-5. C'est clair, Tassli? Mais ça va, je n'ai pas le 5. Ou, mais 7, je n'ai pas le 5. C'est très très simple. شنو هو كومبينيزون 13-5 اللي حطها البروف هذا يحكي عليك تو لي كا بوسيبل وما عنده حتى علاقه بالكيستيون تاعنا اذا تو نمشيو تو هيك الكيستيون تاعنا كاردينال ا هي كومبينيزون 6-5 بلس كومبينيزون 7-5 ليكيب اوبتوني اي فورمي دو كومبيان de 5 joueurs. Je m'en ai tous les 5 joueurs. Il y a M et Kono, les 5 et Kono, garçons, ou elle a les 5 et Kono, les filles. Donc, il y a M 5 garçons ou 5 filles. Il y a M 5 garçons ou elle a 5 filles. Donc, combinaison. Même 6 filles, je n'ai que 5 garçons. Même 6 filles, je n'ai que 5 filles. Même 7 garçons, je n'ai que 5 garçons. Oui? لا هذيك كي باش نختاروا واحد احنا باش نختاروا 5 من قداش من 6 فيا باش نختاروا 5 الى ومن 7 غارسون باش نختاروا 5 غارسون وهنا من 6 فيا باش نختاروا 5 في من 6 باش نختاروا 5 سي تان شوا دو 5 parmi 6 ولهنا سي تان شوا دو 5 parmi 7 et je pense c'est très simple. B. L'équipe obtenue
comprend au moins une fille. Clémence, قالت مدام ثم أمها معناها نخدموا بالريست يعني لكن احنا اون ديسكوت مع بعضنا بفوار كيسكو با فير ساعه ليكيب اوبتوني كومبرون او موان اون في كنقولوا او موان اون في تعرف معناها يا اما في واحده يا اما دو في يا اما trois filles, y a M, quatre filles, y a M, cinq filles. Mais qu'est-ce qu'on a dit? Mais tu connais ce que nous avons dit? Il y a mal, mais combinaison, qu'est-ce que c'est les filles? Combinaison, six, cinq fois combinaison, sept, quatre, combinaison, six, 2 fois combinaison, 7, 3, combinaison, 6, 3 fois combinaison, 7, 2, combinaison, 6, 4 fois combinaison, 7, 1. Et combinaison, combien? 27, puis nous 6, yarabi, puis nous 5. C'est compliqué, Hakaoulé. Je suis en train de faire une espèce. Nous avons une espèce de fille, au moins une fille. شنو هو الرئيس؟ كيسك الرئيس كي نقولوا أمه إن في إيش بقى لنا؟ كل لهم دي جارس. vous avez compris ذيك هي la seule possibilité que nous reste. أمه إن في يعني يا أما في يا أما دو في يا أما تروا في يا أما كات في يا أما سانك في. وشنو هو بقى لنا؟ وشنو هو بقى لنا؟ وشنو هو الرئيس؟ شنو هو الإيفنمون كونترير؟ le choix de قديش de cinq garçons. vous êtes d'accord avec moi? Donc cardinal B bar, à quoi t'égale cardinal B bar? C'est combinaison. Pas des garçons. On m'a fait 7 garçons. Je n'ai pas 5. Donc combinaison 7, 5, ou 21. C'est clair? Et donc cardinal B, à quoi t'égale cardinal B? C'est cardinal oméga. C'est cardinal oméga. T'as ma fille? Moins cardinal B bar, elle est 1287 moins 21, elle est 1266. Ok? Elle est directement, directement, ça va prendre beaucoup de temps. Bien, j'ai une question C. Je n'ai pas la question C. L'équipe obtenue comprend au plus un garçon. Au plus un garçon. Au plus un garçon. Aqsahad un garçon. Ah, ok. Il y a un garçon. Ou trois filles. Au plus un garçon. Il y a un garçon. Ah, ok. Il y a un garçon. Il y a aucun garçon. Qu'est-ce que tu as dit? Il y a un garçon qui est un garçon qui est un plus un garçon qui est un garçon qui est un garçon qui est un garçon qui un garçon au plus un garçon au plus un garçon il y a un garçon ou quatre filles il y a un garçon aux quatre filles, il y a un mabkoulon dix filles. Vous avez compris? Donc, cardinal C, il y a combinaison moins 7, je n'ai pas un, donc moins 7 garçons, je n'ai pas un garçon, ou moins 6 filles, je n'ai pas 4 filles, donc combinaison 7, 1 fois combinaison 6, 4. Plus, vous avez où là? Tout le monde fille. Qu'est-ce que j'ai de fille? 7. J'ai 7 filles, puis je vais en choisir 5. Donc, on a 111. Donc, on a 111. C'est clair? L'équipe obtenue comprend au plus un garçon. Au plus un garçon. On a fait ça. Donc, je suis au niveau D maintenant. Il y a B inter C. B inter C. L'intersection entre B.
et C. L'intersection entre B et C. أي البنات ها قدامنا ال B قدامنا C أبشر صغرى قدامنا ليفل ما B قدامنا ليفل ما B هذي ليفل ما B وهذي ليفل ما C شكون اللي يتعاود فيهم الزوز اللي بالفير دونك C est inclus dans B l'ensemble C inclus dans B l'ensemble C inclus dans B vous êtes d'accord avec moi. Donc, cardinal de D, vous voulez cardinal B inter C. Vous avez compris? Cardinal B inter C. Vous voulez neuf sous cardinal C. Vous voulez égal à 111. Allez, si je mets à la chatter C, inclus dans B. Cardinal D, ou cardinal B inter C. واللي هو كاردينال سي اوكي واللي هي 111 علاش على خاطر ليفينمون سي اي انكلو دون بي ان با اوبلي كا بارتيكولي انتريسون شكا كي يبدا ليفينمون سي انكلو دون بي دونك لانترسيكسيون انتر بي اي سي سا نو دون ليفينمون سي vous êtes d'accord avec moi تاويكا قالنا B union C. Quart de B plus quart de C moins quart de B inter C. Ah, je suis quart de B. C'est au quart de B. Le cardinal de E. C'est quoi le cardinal de E? C'est cardinal de B union C. Le cardinal de B. Allez. خاطر سي انكلو في بي يا حكا بجي سي تلمها مع البي وهي سي في وسط البي نجيب مثال ولاية اريانا انيون الجمهورية التونسية مي ولاية اريانا انكلو في الجمهورية التونسية دونك ولاية اريانا انيون الجمهورية التونسية تعطينا الجمهورية التونسية باسكو ولاية اريانا سي تاني ليمون الجمهورية التونسية فوالا دونك سو تو سو كو جي دون سيت بارتي.